أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يحمد على مكروه سواه، ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله ومن اتبعه بإحسان إلى يوم الدين. قال المصنف رحمه الله تعالى: الفصل الثاني في الأفعال التي هي أركان. بىرىنچى پەسلىسى دېيىلىدىغان سۆزلەر ئوقۇلىدىغان نەرسىلەر توغرىلىق. ماۋۇ ئەمدى ئىش ھەرىكەتلەر. في هذا الفصل من قواعد المسائل ثماني مسائل. ما كىتابنىڭ ئەسلى تۇتقان مەنھەجى قائىدە خاراكتېرلىك مەسىلىلەرنىلا بايان قىلىمىز، تەپسىلاتقا كىرمەيمىز دېگەنلىكى ئۈچۈن، بۇ مۇشۇ مەسىلىدە نامازغا مۇناسىۋەتلىك ئىش ھەرىكەتلەر، يەنى سۆزدىن باشقا ئىش ھەرىكەتلەر توغرىسىدا سەككىز مەسىلە باركەن. المسألة الأولى: اختلف العلماء في رفع اليدين في الصلاة في ثلاثة مواضع. ئالىملار ئۈچ مەسىلىدە ئىختىلاپلىشىپ قالدى. يەنى نامازدا قول كۆتۈرۈش توغرۇلۇق ئۈچ مەسىلىدە ئىختىلاپلاشتى. ماۋادى دېگىنى ئۇ يەردە ئۈچ ئورۇن ئەمەس، ئۈچ مەسىلە دەڭ. أحدها في حكمه. بىرىنچى مەسىلە ئۇنىڭ ھۆكمى. نېمە زادى؟ پەرزمۇ يا سۈننەتمۇ؟ والثاني في المواضع التي يرفع فيها من الصلاة. ئىككىنچىسى، شۇ نامازنىڭ قايسى قايسى ئورۇنلاردا قولنى كۆتۈرىدۇ؟ والثالث إلى أين ينتهي برفعها. ئۈچىنچىسى، قەيەرگە قەدەر كۆتۈرىدۇ؟ قۇلاقنىڭ يۇمشىقىغا قەدەرمۇ، قۇلاقنىڭ ئۇدۇلىغا قەدەرمۇ، يا مۈرىگە قەدەرمۇ، ياكى مەيدىگە قەدەرمۇ دېگەندە. فأما الحكم فذهب الجمهور إلى أنه سنة في الصلاة. جۇمھۇر ئالىملار قولنى كۆتۈرۈشنىڭ ئۆزى بىرىنچى تەكبىرات تەھرىمىدە بولسۇن، باشقىدا بولسۇن، سۈننەت دەپ قارىدى. وذهب داود وجماعة من أصحابه إلى أن ذلك فرض. زاھىرىيلار، يەنى باشقا بىر گۇرۇپ ئالىملار بۇ پەرز دەپ قارىدى. وهؤلاء انقسموا أقساما. پەرز دەپ قارىغانلىمۇ ئۆزئارا نەچچىگە بۆلۈنۈپ كەتتى. فمنهم من أوجب ذلك في تكبيرة الإحرام فقط. بەزىلەر بىرىنچى تەكبىردىلا دەپ قارىدى. بەزىلەر بىرىنچى تەكبىردىمۇ ۋاجىپ، رۇكۇ قىلغاندىمۇ ۋاجىپ. يەنى رۇكۇ قىلغاندا دېگەن سۆزى مۇشۇ يەردە رۇكۇنىڭ ئالدى كەينى ئىككى ئەھۋالنى كۆرسىتىدۇ. يەنى رۇكۇغا چۈشۈشتىن ئىلگىرى، رۇكۇدىن قوپقاندا دېمەكچى. يعني عند الانحطاط فيه، مانا رۇكۇغا بارغان چاغدا، وعند الارتفاع منه. دېمەك، رۇكۇدا دېگىنى رۇكۇنىڭ ئالدى كەينىدە دېمەكچى. ومنهم من أوجب ذلك في هذين الموضعين وعند السجود. يەنە بەزى تېخى بۇ ئۈچ ئورۇندىن كېيىن، ئەلۋەتتە، تەكبىرات ئىپتىتاھنىمۇ ۋاجىپ دەيدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن رۇكۇنىڭ ئالدى كەينىدە، ئاندىن يەنە سەجدە قىلغاندىمۇ. سەجدىدىن تۇرغاندا، سەجدە قىلغاندا، ھەتتا سەجدىنىڭ ئارىلىقىدا قول كۆتۈرىدىغانلىرىمۇ بار. سەجدىنىڭ ئارىلىقىدا. ھە. وذلك بحسب اختلافهم في المواضع التي يرفع فيها، يرفع فيها دېدى. دېمەك، بۇلار قايسى قايسى ئورۇنلاردا كۆتۈرىمىز دېگەندە ئىختىلاپلىشىپ، مۇنداق ھەر خىل دەپ باقتى. وسبب اختلافهم معارضة ظاهر حديث أبي هريرة الذي فيه تعليم فرائض الصلاة لفعله صلى الله عليه وسلم. ئەبۇ ھۇرەيرەنىڭ ھەدىسى قايسى ھەدىس؟ حديث المسيء صلاته. مۇنداق تەكبىر چۈشۈر، مۇنداق قىل دەپ كۆرسىتىپ قويىدىغۇ. مۇشۇ ھەدىس ھەم داۋاملىق مۇشۇ ناماز ئەھكاملىرىنى بايان قىلغان چاغدا داۋاملىق تىلغا ئېلىنىپ تۇرىدۇ. شۇڭا بۇ حديث المسيء صلاته ئەبۇ ھۇرەيرەنىڭ ھېلىقى مۇنداق، ھېلىقى دېگەن، ھېلىقى ھەدىسى دەپ بولغۇچە، ئۆلىمالار حديث المسيء صلاته دەپ نام قويۇپ بۇنىڭغا. ھەممىسى شۇنىڭ بىلەن ئۇقۇۋالىدىغان بولۇپ كېتىدۇ. وذلك أن حديث أبي هريرة رضي الله عنه إنما فيه أنه قال له وكبر، يەنى مسيء صلاته غا وكبر دېدى. ولم يأمره برفع يديه، قولىنى كۆتۈرۈپ ئاندىن تەكبىر چۈشۈر دېمىدى. لېكىن تەكبىر چۈشۈر دېدى. ئۇنداق تەكبىر چۈشۈرۈش ۋاجىپ، قول كۆتۈرۈشنى دېمىگەندىكىن بۇ ۋاجىپ ئەمەسمىكەن؟ وثبت عنه صلى الله عليه وسلم من حديث ابن عمر رضي الله عنهما وغيره أنه كان يرفع يديه إذا افتتح الصلاة. ئىبن ئۆمەرنىڭكى ۋە باشقىلارنىڭكى قىلغان رىۋايىتىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، رەسۇلۇللا دېمەكچى مۇشۇ يەردە. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قولىنى نامازنى باشلىغان چاغدا، يەنى رۇكۇدىن ئىلگىرى، رۇكۇدىن كېيىن كۆتۈرەتتى دەپ كەلدى. وأما اختلافهم في المواضع التي ترفع فيها، دېمەك، قول كۆتۈرۈش توغرۇلۇق تەكبىرات تەھرىم مۇنداق ھەدىس كەلدى. ئەمدى مەزھەپلەرنى بايان قىلساق دەيدۇ. فذهب أهل الكوفة أبو حنيفة وسفيان الثوري وسائر فقهائهم إلى أنه لا يرفع المصلي يديه إلا عند تكبيرة الإحرام فقط. بۇلار ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرغاندىلا كۆتۈرىمىز، باشقا چاغدا كۆتۈرمەيمىز. بىر قېتىملا كۆتۈرىمىز دەپ. يا باشقا شۇ كۇفىدا تۇرغان باشقا ئۆلىمالار. ئاساسەن 90% شۇ ئەبۇ ھەنىفە، ھەنىفىي مەزھىپى دەيدۇ. لېكىن ئۇنىڭدىن باشقىمۇ ئالىم بولغانلىقتىن كۇفە ئەھلىنىڭ ئاشۇنداق بىر خىل قاراش ئىسپات كەلگەن بولسا بىلىدۇ. مەسىلەن، سۇفيان سەۋرىنى دەپ قويۇپتۇ. سائىر فۇقاھايىم، باشقا فۇقاھالار، بەلكى ئىبنى شۇبرۇمە، ئىبنى ئەبى لەيلە، ئاشۇنى قاتار سانىشى مۇمكىن. وهي رواية ابن القاسم عن مالك. دېمەك، ئىمام مالىكتىن ئىبنۇل قاسىم مۇنداق رىۋايەت قىپتۇ. بەلكى بۇ مۇدەۋۋەنە دېگەن كىتابتا رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. يرحمكم الله. وذهب الشافعي وأحمد وأبو عبيد وأبو ثور وجمهور أهل الحديث وأهل الظاهر إلى الرفع عند تكبيرة الإحرام وعند الركوع وعند الرفع من الركوع. ئۈچ ئەھۋالدا قول كۆتۈرۈشنى تاللىدى. شافىئىي، ئەھمەد، ئەبۇ ئۇبەيد. ئەبۇ ئۇبەيدمۇ بۇ مۇجتەھىد ئالىمنىڭ بىرسى. ئەل قاسىم ئىبن سەللام، ھەم لۇغەتشۇناس، ھەدىسشۇناس. ئەل قاسىم ئىبن سەللام. ھەمدە بۇ ئۈچ ئورۇننى تاللىدى ماۋۇ. وهو مروي عن مالك. ئىمام مالىكنىڭ ئىبن قاسىم رىۋايىتىدىن باشقا بىر رىۋايەتتە ئىمام مالىكتىن كەپتۇ. إلا أنه عند بعض أولئك فرض، عند مالك سنة. لېكىن ئىمام مالىك بۇنى قول كۆتۈرىمىز، لېكىن سۈننەت دەپتۇ. ئاۋۇلار بەزىسى پەرز دەپ تۇرۇۋاپتۇ قول كۆتۈرۈشنى شۇ. يەنى ھەممىسى بولمىسىمۇ بەزىسى پەرز دەپتۇ. وذهب بعض أهل الحديث إلى رفعها عند السجود وعند الرفع منه. سەجدە قىلغاندا مۇشۇ كۆتۈرۈۋېتىمىز. سەجدىدىن بېشىمىزنى كۆتەرگەندىمۇ مۇشۇ قىلىمىز. ئاندىن ما ئىككى رەكەتنى ئوقۇپ بولاپ، ئۈچىنچى رەكەتكە تۇرغاندىمۇ بىر كۆتۈرىدۇ. ئۇمۇ بار. ھە. ئۈچىنچى رەكەتكە تۇرغان چاغدىمۇ بىر كۆتۈرۈۋېتىدۇ. ۋە دەلىل بارمۇ سىزگە؟ ساھىبەن بىللە، ھەنىپىي مەزھەپتە ئاساسەن ئىختىلاپ يوققۇ دەيمەن. ھەم كۇفىيين دېيىۋەتكەندىكىن بەلكى. والسبب في هذا الاختلاف كله اختلاف الآثار الواردة في ذلك ومخالفة العمل بالمدينة لبعضها. يەنى مەدىنىدە ئەمەل ئۇنداق ئەمەستى دەپ تۇرغان ئىمام مالىك. وذلك أن في ذلك أحاديث، أحدها حديث عبد الله بن مسعود رضي الله عنه وحديث البراء بن عازب رضي الله عنهما أنه كان صلى الله عليه وسلم يرفع يديه عند الإحرام مرة واحدة لا يزيد عليها. بىر قېتىم كۆتەردى، ثم لا يعود دەيدىغان بىر رىۋايەتلەر بار. بۇ ھەسەن دەرىجىلىك ھەدىسلەر. زەئىپ دەپ بولمىسا ھەسەن دەرىجىلىك ھەدىس. ھە. يا ھەسەن ئەسلى. بۇلار تەئەسسۇپ دائىرىسىدە چىگەنىكەن. ئەھلى ھەدىسمۇ، يەنى شۇ ھەدىسنى ئاجىز، ھەسەن، سەھىھ دەيدىغانلارمۇ ئىنسان بولغانىكەن. بۇنىڭ شۇ ھۆكۈم قىلىشتا ئاندىن بەزىدە لىللا تۇرسىمۇ، بەزىدە ئاشۇ نېمىگە چىرىكتە تەئەسسۇپنىڭ. ئىلاجى بار، ئەمدى قارشى تەرەپنىڭكى دەلىل قىلغان ھەدىسنى بىر پۇرسەتتە ئالسا بىر ئاجىزلاشتۇرۇشقا تىرىشىپ باقىدۇ. ئاجىز دېگەندە قانداق ئاجىز دېسە، مەسىلەن، بۇ راۋىيدىن بىرسىنى بۇ زەئىپ دەپ تۇرۇۋالىدۇ. ئەمەلىيەتتە نېمە ئۈچۈن زەئىپ بۇ دېسە، ئۇنداق، مۇنداق. ئەمەلىيەتتە زەئىپ ئەمەس. شۇڭا ھەدىس ئالىملىرى نۇسخا بار، مۇنداق، يا بۇ زەئىپ ئەمەس، نېمە ئۈچۈن زەئىپ دەيسەن سەن بۇنى دەپ تۇرۇۋالىدۇ. شۇڭا ئاندىن بۇ بىر قېتىم بىرسى مۇتەئەسسىپتىن بىرسى، مەسىلەن، دەپ سالدىما، بولدى ئەمدى ئاجىز، پالان ئاجىزگە ئاجىز دەپ، ئۇنى تەكشۈرۈپ يۈرمەي باشقىلار. پالان ئاجىز دېگەندە ماڭىۋېرىدىغان گەپ. توختا، بۇ نېمە ئۈچۈن ئاجىز؟ نېمىگە ئاساسەن ئاجىز دېدىڭ سەن؟ چۈنكى جەرھۇل مۇبھەملەر يوق بار. ئاندىن كېيىن ئۇنى تەكشۈرۈپ باقمىدى. ئاجىز، راست ئاجىز بولسا ئاجىز بوپتۇ. بولمىسا، مەسىلەن، شەيخ ئەلبانى سەھىھ دەپتۇ. ئەمەلىيەتتە بۇ نورمال ھۆكۈم قىلىشتا ھەسەن دەرىجىلىك ھەدىسلەر. يەنى ئىبن مەسئۇدتىن، باراء ئىبن ئازىبتىن ئىككىيلەن رىۋايەت قىلغان. ھەتتا تەئەسسۇپلۇق قىلغانلار نېمە دېدى دېسىلە، بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ئاشۇ سۇفيان سەۋرىمۇ قاسى بىرسى، ئادەتتە ھەدىس رىۋايىتىدە سۇفيانەين دەپ تىلغا ئالىدۇ. سۇفيان سەۋرى، سۇفيان ئىبن ئۇيەينە. بۇ ئەڭ ئەندى ئىشەنچلىك كاتتا ئالىملار ئەمدى بۇلار. بىرسى شۇنداق دەپتۇ، بۇ سۇفيان سەۋرى كۇفىگە بېرىشتىن ئىلگىرى كبر في تكبيرة الإحرام دەپ مۇنداق رىۋايەت قىلغان. ئايەگە بېرىپلا غاچچە رىۋايىتىگە ثم لا يعود دېگەن بىر ئىبارىنى قېتىۋالغانتى. بۇ كۇفىلىكلەر ئاشۇنى ئاغزىغا سېلىپ ئەمدى دېگۈزگەن بۇنى. بۇ مۇنداق گەپ بولامدۇ؟ بىر دىندىكى بىر ئىمام دىنىي ئامانەتكە خىيانەت قىلىپ، بىشەلىكلەر مۇنداق دەپ بېرىڭلار دېسە، غاچچىدا ھەدىس قېتىپ دەپ بېرىدىغان ئىش بولامدۇ؟ ئەمما ئاقىللىققا زىندىق ياكى ئەقىدىسى بۇزۇق، ناچار، پاسىق ئادەمغۇ ئەمدى ئۆزىنىڭ ھېلىقى مەزھىپىنى كۈچلەندۈرۈش، يەنە بولمىسۇن دېيىۋالسا، بۇ ئادەملەر مۇشۇ پۈتۈن باشقا، ھەتتا سەن ئەقىدىگە مۇناسىۋەتلىك ھەدىسنى رىۋايەت قىلسا ئالىسەن شۇ ئادەمدىن. بۇ ئەمدى تەئەسسۇپلۇق، بۇ دەرىجىگە يېتىپ كەلسە بولمايدۇ. ئەمدى دەپ تۇرۇۋالغان قارشى تەرەپتە بۇ كۇفىلىكلەر مۇنداق دېگۈزگەن بۇنىڭغا. نەدىن مەشھۇر؟ لېكىن بۇ ھەدىسمۇ شۇ نېمە ئەمدى؟ ئەمەل قىلىنىدىغان ھەدىس. ئەڭ تۆۋەن بولسا ھەسەن دەرىجىلىك ھەدىس. ئۇنىڭ ئۈستىگە ئابدۇللا ئىبن مەسئۇد يالغۇزلا رىۋايەت قىلمىغان. باراء ئىبن ئازىب. يەنى باشقا تەرەپتىنمۇ كېلەرلىك. يەنى ساھابىنىڭ كۆپ بۇ توغرىلىق يەنە مۇشۇنداق قىلغان ئەھۋاللىرى بار. والحديث الثاني حديث ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا افتتح الصلاة رفع يديه حذو منكبيه، وإذا رفع رأسه من الركوع رفعهما أيضا كذلك، وقال: سمع الله لمن حمده، ربنا ولك الحمد، وكان لا يفعل ذلك في السجود. بۇ ھەدىس قولنى كۆتۈرۈشنىڭ مۈرىگە ئۇدۇللىشىش تەرەپنىمۇ دەپ قويدى. ئاندىن بېشىنى كۆتەرگەندىن كېيىنمۇ قولنى كۆتۈرىدىغانلىقىنى دەپ قويدى. سەجدىدە ئۇنداق قىلمايدۇ دەپ، سەجدىدە كۆتۈرىمىز دېگەنلىكىگە نىسبەتەن رەددىيە بولدى. وهو حديث متفق على صحته. بۇ بۇخارىي، مۇسلىمدا بار ھەدىس. وزعموا أنه روى ذلك عن النبي صلى الله عليه وسلم 13 رجلا من أصحابه. بۇ مۇشۇنداق ئۈچ خىل ئورۇندا كۆتۈرۈشكە توغرۇلۇق ھەدىسلەرنى ساھابىلەردىن 13 كىشى رىۋايەت قىلغان دەپ قارىدى. يەنى زەئەمۇ دېگىنى مۇشۇ يەردە قالۇ دېمەكچى. بەزىلەر 50 كىشى رىۋايەت قىلغان دەپ. بەزى ئەھلى ھەدىسلەر 50 كىشىنى رىۋايەت قىلغان. بۇنىڭ ئىچىدە ۋائىل ئىبن ھۇجر، ئەلى، مالىك ئىبن ھۇۋەيرىس، ئەبۇ ھۇرەيرە، ئەبۇ ھۇمەيد سائىدى، مۇبەششىر بىل جەننە ساھابىدىن نەچچىسى بار دەپ قارىلىدۇ. دېمەك، ماۋۇ بىرىنچىدىن سەھىھدە كەلگەنلىكى، ئىككىنچىدىن راۋىيلىرى كۆپ دەپ ما تەرەپتىن تەرجىھ قىلىش بار ماڭدا. والحديث الثالث حديث وائل بن حجر، وفيه زيادة على ما في حديث عبد الله بن عمر أنه كان يرفع يديه عند السجود. مانا زىيادە كەلدى. لېكىن ھەدىس ۋائىل ئىبن ھۇجر بۇ سەل زەئىپرەك بولۇشى مۇمكىن. فمن حمل الرفع هاهنا على أنه ندب أو فريضة. دېمەك، مۇشۇ يەردىكى كۆتۈرۈشنى بەزىلەر مەندۇب دەپ تۇرۇۋالدى، بەزىلەر پەرز دەپ تۇرۇۋالدى. يەنى ئاشۇ ئۈچ ئورۇندا، تۆت ئورۇندا كۆتۈرۈشنى دېمەكچى. فمنهم من اقتصر به على الإحرام فقط، يەنى تەكبىراتۇت تەھرىمگىلا قارىتىپ قويغانلار بار. ترجيحا لحديث عبد الله بن مسعود وحديث البراء بن عازب رضي الله عنهما. مۇشۇ ئىككىيلەننىڭ ھەدىسىنى تەرجىھ قىلىپ، يەنە مەدىنىدىكى ئەمەل مۇشۇنداقتى دەپ ئىمام مالىك ئەمەل ئەھلى مەدىنىنىمۇ يانداشتۇرۇپ دەلىل قىلىپ مۇشۇنى تەرجىھ قىلدى. يەنى مۇرەججەھاتنىڭ بىرسى ئەمدى ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭ ئۆزىنىڭ شەخسىيىتى بۇ مۇرەججەھات بولدى. يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر كىچىك ساھابە ئىدى. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ نۇرغۇن سورۇندا باشتىن ئاخىر بىللە بولۇپ كەلگەن. ما تەرەپتىن. ئابدۇللا ئىبن ئۆمەر بولسا، يا رەسۇلۇللاھنى ئۆزى كۆرگەن بولسۇن، يا باشقا ساھابىدىن ئاڭلايدۇ. ومنهم من رجح حديث عبد الله بن عمر فرأى الرفع في الموضعين، أعني في الركوع وفي الافتتاح لشهرته. لشهرته دېگەن مۇشۇ يەردە ھەدىسنىڭ مەشھۇر بولغانلىقى. يەنى مۇتتەپىقۇن ئەلەيھى ھەدىسقۇ ئەمدى. دېمەك، مۇتتەپىقۇن ئەلەيھى ھەدىسكەن. بۇنى شۇڭا نامازنى ئىپتىتاھ قىلغان چاغدا، ئاندىن رۇكۇنىڭ ئالدى كەينىدە كۆتۈرىمىز. واتفق الجميع عليه، يەنى مۇتتەپىقۇن ئەلەيھى ھەدىس بولغاندىكىن سەھىھلىكتە ھېچقانداق غىدىپىدىن قىلمىغاندىكىن مۇشۇنى ئالىمىز. ومن كان رأيه من هؤلاء أن الرفع فريضة حمل ذلك على الفريضة. دېمەك، بۇ كۆتۈرۈش، يەنى رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكەتلىرى نېمىگە كىردى دېسە، ۋاجىپلىق دائىرىسىگە كىردى دېگەنلەر پەرز بۇ دەپ تۇرۇۋالدى. نەدب دېگەنلەر مەندۇب دەپ تۇرۇۋالدى. ئىككىسىنى جەملەپ تۇرۇپ، مۇۋاپىقلاشتۇرغانلار، إنه يجب أن تجمع هذه الزيادات بعضها إلى بعض على ما في حديث وائل بن حجر. ۋائىل ئىبن ھۇجرنىڭكى ھەممىنى توپلايمىز. سۇجۇدنىمۇ كۆتۈرىمىز مۇشۇ يەردە. فإذا العلماء ذهبوا في هذه الآثار مذهبين، إما مذهب الترجيح وإما مذهب الجمع، والسبب في اختلافهم في حمل رفع اليدين في الصلاة، هل هو على الندب أو على الفرض. بىز ئاشۇ باشتا مۇقەددىمىدە دېگەن سۆز. رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكەتلىرى مەندۇبلۇققا ئاپىرىلامدۇ ياكى پەرزلىككىمۇ؟ والسبب الذي قلناه قبل من أن بعض الناس يرى أن الأصل في أفعاله صلى الله عليه وسلم أن تحمل على الوجوب حتى يدل الدليل على غير ذلك. ومنهم من يرى أن الأصل ألا يزاد فيما صح بدليل واضح من قول ثابت أو إجماع. دېمەك، ئاشۇ رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكەتلىرى مەندۇبلۇققا ئاپىرىلامتى ياكى ۋاجىپلىققا ئاپىرىلامتى دېگەن شۇ قائىدىنى تەكرارلاتتىلار. يەنى، ومنهم من يرى أن الأصل ألا يزاد فيما صح بدليل واضح من قول ثابت أو إجماع أنه من فرائض الصلاة إلا بدليل واضح. قۇرئان، ئىجما بولسۇن، سەھىھ ھەدىس بولسۇن، مۇشۇ ئېنىق دەلىللەر ئىسپاتلانغان نەرسىلەر، مۇشۇ پەرزدى دەپ ئىسپاتلانغان دائىرىگە باشقا نەرسىنى كەسكىن شۇنداق بىر دەلىل بولسا قاتىمىز ئۇنىڭغا. بولمىسا قاتقىلى بولمايدۇ دەپ قويدى. وقد تقدم هذا من قولنا ولا معنى لتكرير الشيء الواحد مرات كثيرة. دېمەك، ئەمدى ماڭدا ئىختىلاپ دائىرىسى نېمە دېسە، قولنى كۆتۈرۈش ۋاجىپ دېگەنلىرىمۇ، قولنى كۆتۈرمەي ناماز ئوقۇپ قالسىچۇ، ناماز بۇزۇلمايدۇ. ما ئېنىق. سۈننەت دېگەنلىرىمۇ ئەلۋەتتە بۇزۇلمايدۇ. ۋاجىپ دېگەنلىرىمۇ ناماز بۇزۇلمايدۇ دەپتۇ. قول كۆتۈرمىسە. يەنى ھەنىپىي مەزھەپتىكىلەر تېخى بۇ قول كۆتۈرۈشنى مۇنداق دەپ چۈشەندۈرگەنلەر بار. بۇ ھېلىقى قۇنۇتتا قولنى كۆتەرگەن چاغدا مۇشۇنى رىۋايەت قىلىش جەريانىدا رۇكۇنىڭ ئالدى كەينىدە مۇنداق. چۈنكى رۇكۇنىڭ ئالدىدا قۇنۇت ئوقۇش بار بەزىدە. رۇكۇدىن كېيىن ئوقۇش بار. ئالىملار بۇنىڭدا ھەر خىل كۆز قاراش بولغاندىكىن، بۇ قۇنۇتتا، قۇنۇت ئوقۇش ئۈچۈن قولنى كۆتەرسە، بۇ ھېلىقى نامازدا قول كۆتەردى دەپ مۇنداق نۇقتا. بۇ بەلكى سەل يىراق بولۇشى مۇمكىن، دەپ بېقىپتۇ. ئىمام مۇھەممەدمۇ ئىمام شافىئى ئىراققا بېرىپ، ئىمام مۇھەممەدكە، مۇھەممەد ئىبن ھەسەنگە شاگىرت بولۇپ نېمە قىلغان چاغدا، نامازدا قولنى كۆتەرگەندىكىن شافىئى، يەنى تەكبىراتۇل ئېھرامدىن باشقا ئىككى ئورۇندا كۆتەرگەندىكىن، قولنى مۇشۇ كۆتۈرسە، كۆتەرسە، تەزىمەن لىللا ۋە ئىجلالەن لىئەزەمەتىھى دەپ جاۋاب بېرىپتىكەن. يەنى مۇھەممەد ئىبن ھەسەن گەپ قىلماپتۇ، ئۆزۈڭنىڭ نېمىسى ئىكەن دەپ. چۈنكى ئۇ ھېلىقى دەلىل تاللاش تارتىش قىلمىغاندىكىن. ئىمام شافىئى دەلىلدىن بىزنى ئوتتۇرىغا قويمىغاندىكىن، مۇنداق ھەدىس بار، شۇڭا كۆتۈرمە دەيدىغان نېمە بولمىغاندىكىن. ئەلۋەتتە، ئىبن ئۆمەرنىڭ ھەدىسىنى ئىككىلەيلەن بىلىدۇ. بىلگەندىكىن ئىبن ئۆمەرنىڭ ھەدىسىنى دەلىل كەلتۈرۈپ، يەنى ئۇنىڭ قىلىشى يۈرمىگەندىكىن، ئادەتتە مېنىڭ ئۆزۈمنىڭ ما تەرەپتىن مۇشۇنى تاللايمەن دېگەن گەپ بولۇپ، ئۆزۈڭ تاللىساڭ. بۇنىڭغا باشقا گەپ. يەنە ھەنىپىي مەزھەپ ھېلىقى نېمىنىمۇ دەلىل كەلتۈرىدۇ. ما لي أراكم تشيرون بأيديكم كأذناب خيل شمس، أسكنوا في الصلاة. مەسىلەن، بۇ سالام بەرگەن چاغدا قولنى ئىشارە قىلىپ بۇنداق قىلىش كەلگەن بولسىمۇ، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا دېگەن چاغدا بەزىسى قولنى مۇنداق قىلىپ قويىدىغان ياكى ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا مۇنداق ئىشارە قىلىپ يۈرۈپ، نېمە قىلغان بولسا، قولۇڭنى ئىشارە قىلماي جىم تۇرۇڭلار دېگەن گەپ. لېكىن ھەنىپىي مەزھەپنىڭ دەلىل قىلىشى، بۇ مەلۇم بىر نېمىدە كەلگەن بولسىمۇ، ئەتتەھىياتتا ئولتۇرۇپ قولنى ئىشارە قىلىش كەلگەن بولسىمۇ، لېكىن بۇنداق قىلىپ يۈرمەڭلار، أسكنوا في الصلاة دېگەندىكىن، بۇ ئومۇميۈزلۈك نامازدا ئۇنداق قولنى پىلان قىلىشنى توسىدۇ، دەپ مۇنداق دەلىل قىلدى. سالام بەرگەندىكى بار. قولنى بىر قانداق قىلىپ ئىشارە قىپتىكەن. ئادەتتە ما، مىسىرنىڭ شافىئىي مەزھەپنىڭ بەزى ئادەملەر مۇنداق، ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا، ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللا. مۇنداق قىلىپ قويىدىغان ئىش بار. بەزىلەر نادان خەقلىچۇ. ئىماملىرىمۇ قىلىدۇ بەزىسى. بەزى جامائەتمۇ مۇنداق مەرھەمەت دېگەندەك مۇنداق قولنى نېمە قىلىدىغان. ئەندىن ئىش بار. بەلكى ئاينىدا بىر ئىش ھەرىكەت قىلغان بولسا ساھابىلەر، رەسۇلۇللا ئاندىن ئاشۇنى بەرگەن. تەشەھھۇدتىن كېيىنكى سالام بەرگەن ۋاقتىدىكى قول ئىشارىتىمۇ. سەھىھ مۇسلىمدىكى ھەدىس. چاتاق يوق. لېكىن ئاڭا ۋەجھىل ئىستىدلال مەسىلىسى. بۇنى جۇمھۇرلار تەھىياتىدا، تەشەھھۇدتا ئولتۇرۇپ بۇنداق قىلغان ئىش توغرىلىق كەلگەن دەيدۇ. ھەنىپىي مەزھەپ ئۇنىڭدا كەلگەن بولسىمۇ، كېيىن ئانىڭ لەپزى ئومۇم كەلدى ئەمەسمۇ؟ أسكنوا في الصلاة. جىم تۇرۇڭلار نامازدا، قولۇڭنى پۇلۇڭنى تۇتۇپ يۈرمەڭلار دەپ مۇنداق كەلگەندىكىن ئومۇميۈزلۈك ھېساب بولىدۇ. بۇمۇ ئەمدى خېلى يامان ئەمەس دەلىل بولىدىكەن بۇ. لېكىن بۇ قول كۆتۈرۈش مەسىلىسى، بۇ خۇددى ئەمدى بىر قىزىق نۇقتىغا ئايلىنىپ، ھەتتا بۇنىڭ ئىسمىنى تېخى ئەرەبچە ئۇقمايدىغان ئىسمى رەفئۇ يەد. بۇ رەفئۇ يەد نېمە دېسە، قول كۆتۈرۈش. قول كۆتۈرۈش دېسەڭ بولدى، ئەرەبچە ئاتاپ. رەفئۇ يەد قىلىدىكەن. دېمەك، بۇ ھازىرقى تالاش تارتىش دائىرىسى ما ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىدا دەيدۇ. سۈننەتلىك مەسىلىسى. ھەتتا ۋاجىپ دەپ قارىغان ما زاھىرىيلىمۇ ئەگەر ئۇنى كۆتەرمىگەن تەقدىردە ناماز چاتاق چىقمايدۇ دەيدۇ. ئەلۋەتتە، ئىككىلى تەرەپنىڭ دەلىلى بار. يەنى بىرەيلەننىڭ دەلىلى يوق، ئۇنداق نېمە بولسىدى ئەمدى، ئۇ چاغدا نېمە بولسىمۇ، ئىككىلى تەرەپنىڭ ئۆزىنىڭ تۇتقان دەلىلى بولغاندىكىن، ئۇ بىر-بىرىگە قاتتىق ئىنكار قىلىنىپ كېتىدىغان ئىش ئەمەس. يەنى ئۇ تەرجىھ بىلەن كەلتۈرۈۋالما، ئادەتتە ھەدىس رىۋايىتىدە بەك ئۇنداق جىڭ باسمايدۇ، بەك. مۇنداق يانداشتۇرۇپ، مۇنداق جىق ئادەم رىۋايەت قىلغاندا، مۇنداق دەپ قويۇشقا يارىسىمۇ، لېكىن ئۇ سەھىھ ھەدىسنى رەت قىلىۋېتىش، يا مۇنداق نېمە قىلىش جەھەتتىن ئۇ جىڭ باسمايدۇ. يەنى تەرجىھ بىلكەسرە. مەسىلەن، بىر ھەدىسنى رەسۇلۇللاھدىن ئىككى ئادەم رىۋايەت قىلغان بولسا، يەنە بىر ھەدىسنى 15 ئادەم رىۋايەت قىلغان بولسا، يەنە ئوخشاش. سەھىھ يول بىلەن كەلگەن بولسا بولدى. ھەتتا بىر ئادەم رىۋايەت قىلغان بولسىمۇ، سەھىھ يول بىلەن كەلسە بولدى. ھە. ئەمدى بۇ سەجدىنىڭ ئارىلىقىدا، ئاندىن ئىككىنچى سەجدىدىن قوپقان چاغدىن تەكبىرنى بۇ رۇكۇدا ئالدى كەينىدە كۆتۈرىمىز دېگەنلەر كۆتۈرىمىز دېمەيدۇ ئاندىن. دېمەك، بۇ ھەنىپىي مەزھەپ ئۇلارغا قارىتا ما تەرەپتىن مەسىلە بولدى. كۆتەرسەڭ ھەممىدە كۆتەرمىسە. ئۇنىڭدىن باشقا يەنە بەزى ھەدىسلەر بار. كان يكبر في كل خفض ورفع دەپ. بەلكى ئۇنىڭدا ئەمدى قول كۆتەر دەپ كەلدىمۇ كەلمىدىمۇ، لېكىن ئاينىدا بىر سەجدىدە، سەجدىنىڭ ئالدى كەينىدە، ئاندىن كېيىن ئۈچىنچى رەكەتتە تۇرغان چاغدا قول كۆتۈرۈش ھەدىسىدە كەلگەنلىكتىن، بۇنىڭدا، رۇكۇنىڭ ئالدى كەينىدە كۆتۈرىمىز دېگەنلەر بۇنى ئالمايدۇ. ئالمىغاندىكىن، ئۇنداق ھەممىگە تەڭ ئەمەل قىلىشتا، ھەممە يەردە كۆتەرمەيدىغانلىقى بىز ئىتتىپاق. أجمعنا على أنه لا يرفع في كل المواطن. لېكىن سىز ئۈچ تۆت دېدىڭلار، بىز سەل ئاز، ئازكەم جىقلىقتا، ھەممىدە بىز ئىتتىپاق ھازىر. مۇنداق دەپ تۇرۇۋاتىدۇ. ئىبن مەسئۇدنىڭ بارائەت نازىمىنىڭ ھەدىسى سەھىھ بولغاندىكىن، بولدى، شۇنىڭغا ھەنىپىي مەزھەپ كۇپايىلىنىپ قالدى. ئۇ ئۆزىنىڭكى كۆز قارىشى. وأما الحد الذي ترفع إليه اليدان. نەگىچە كۆتۈرىمىز قولنى؟ فذهب بعضهم إلى أنه المنكبان. مۈرىگىچە دەپتۇ. وبه قال مالك والشافعي وأحمد وجماعة دەيدۇ، ئىمام ئەھمەد بىللە. وذهب بعضهم إلى رفعهما إلى الأذنين. قۇلاقنىڭ ئۇدۇلىغىچە كۆتۈرىمىز. ياكى قۇلاقنىڭكى شۇ يۇمشاق گۆشى بار، يەنى ئۇدۇلغا. وبه قال أبو حنيفة. وذهب بعضهم إلى رفعهما إلى الصدر. وكل ذلك مروي عن النبي صلى الله عليه وسلم. إلا أن أثبت ما في ذلك أنه كان يرفعهما حذو منكبيه وعليه الجمهور. بەكرەك سەھىھ، سەھىھنىڭمۇ بەكرەك سەھىھ دەپ مۇنداق تەكشۈرۈپ قارىساق، مۈرىسىنىڭ ئۇدۇلىغا قول كۆتۈرەتتى دەپ جۇمھۇرنىڭ قارىشى ئەڭ ئالدى ئورۇندا تۇرىدۇ. والرفع إلى الأذنين أثبت من الرفع إلى الصدر. مەيدىسى قەدەر كۆتۈرىدۇ دېگەندىن قۇلاقنىڭ ئۇدۇلى قەدەر دېگىنى بەكرەك كۈچلۈك ۋە مەشھۇر دەيدۇ. لېكىن بۇ مەسىلىدە ئەمدى قۇلاقنىڭ مۇشۇ فروع أذنيه دەپ كەلگەن، سەھىھ مۇسلىمدا بار. ھەنىپىي مەزھەپ دەلىل قىلىدىغىنى رفع يديه إلى فروع أذنيه دەپ. فروع أذنيه دېگەن مۇشۇ ئاياللار ھالقا سالغان يېرى. شەگە مۇنداق ئۇدۇللاپ تۇرۇپ نېمە قىلدى. ئاندىن يەنە بىر نېمىدە حذاء أذنيه دەپ بار. ئۇمۇ سەھىھ ھەدىس. لېكىن ھەنىپىي مەزھەپ حذاء أذنيه، يەنى قۇلىقىنىڭ ئۇدۇلىدا ۋە قۇلىقىنىڭ يۇمشىقىغا قەدەر دېگەننى ئاساس قىلىپ تۇرۇپ، مۇشۇ سەھىھ ھەدىسلەرگە تايىنىپ قۇلىقىنىڭ ئۇدۇلىدا كۆتۈرمە. ئۇ قۇلىقىنىڭ ئۇدۇلىدا مۇنداق ئالىقىنىنى ئالدىغا قىلامدۇ، يانتۇ قىلامدۇ، قۇلىقىنى تەگكۈزەمدۇ، بارماقلىرىنى ئېچىپ كەرىپ تۇرامدۇ يا يىغىپ تۇرامدۇ ياكى مۇنداق مۇشتىنى تۈگكەندەك بارماقلىرىنى قاتلاپ تۇرامدۇ، بۇ تەپسىلاتلار مەزھەپنىڭ ئىچىدە ئايرىم توختىلىپ ئۆتىدۇ. لېكىن ھەنىپىي مەزھەپنىڭ ئاساسلانغىنى سەھىھ ھەدىس، ئۇنىڭدا شامال ئۆتمەيدۇ ھەدىس. ئەمدى ما مۈرە قەدەر دېگىنى ئۇمۇ سەھىھ ھەدىس. بەلكى ھەسەن جەھەتتە، مەسىلەن، نېمىدە دەپ ئۆتكەندەك. ياكى ما سەھىھ مۇسلىمنىڭ بولسا، ما مۇتتەپەقۇن ئەلەيھى، مەسىلەن. مانداق بولۇشى مۇمكىن. ئاندىن ھەنىپىي مەزھەپتىكىلەر بۇ ئىككى سەھىھ ھەدىسنى جەملەپ باققانلىقى. يەنى مەنكىب دېگەن ما مۈرە قەدەر دېسە، بۇ مۈرىگە قەدەر ئۇدۇللاپ كۆتەرسە، بەلكى قولنىڭ ۋە ئالىقاننىڭ باشلىنىشى، بېغىشى مۈرىنىڭ ئۇدۇلىدا بولسا، قولنىڭ ئۇچى قۇلاقنىڭ يۇمشىقىغا قەدەر ئۇدۇللىنىپتۇ، مۇنداق. ھەزۋ دېگەن ئۇدۇلدا دېگەن بولسا، بۇ قولنىڭ ھەممىسى نېمىگە ئۇدۇل كەلمەيدۇ، بىر قىسمى ئۇدۇل كېلىدۇ. شۇڭا ئۇچى ئۇدۇل كېلەمدۇ يا تۆۋەن تەرىپىمۇ، بۇ ئېنىق ئەمەس. شۇڭا مۈرىگە بېغىشى ئۇدۇل كەلسە، يەنى ئالىقاننىڭ باشلىنىشى، قۇلاقنىڭ يۇمشىقىغا ۋە بارماقنىڭ ئۇچى ئۇدۇل كەلسە، ئىككى ھەدىسكە تەڭ ئەمەل قىلغان بولىمىزغۇ، دەپ مۇنداق دېگەنلەرمۇ بار. جەمئ قىلىپ باققانلار. ئەمدى ما سەدرغا قەدەر دېگىنىنى، بۇنىڭدا سەل بوشراق ئانىڭغا قارىغاندا نېمە كېرەكلىك. لېكىن بۇ سەدر دېگەندە ھازىر ما ئەھلى ھەدىسنىڭ شۇنىڭغا چىڭ ئەسلى بولدى. دېمەك، بۇ ھەدىسنىڭ سەھىھلىكى ياكى جەھەتتىن ماۋۇ ھەنىپىي مەزھەپ بولسۇن، ما باشقا مەزھەپنىڭكى ئاساسى ئوخشاش. شۇڭا بۇنىڭدا ئاتايتىن جەڭلىشىپ تۇرۇپ، قۇلاقنىڭ ئۇدۇلىدا كۆتەرگەنلىرىنى زادى مۇشۇ مەنكىب، مۇشۇ مۈرىگە قەدەر كۆتەرسەڭ بولدى دەپ، ئۇنى خاتالاشتۇرۇپ، ئۇنداق كۈچەپ كېتىدىغان مەسىلە ئەمەس. ئەڭ سەھىھ ھەدىسكە ئەمەل قىلالايلى بۇنى. ھەممە قاراش شۇ. رۇكۇنىڭ ئالدى كەينى كۆتەرسە، ئىختىيار قانى تاللىسا. بىز ئەمدى ئادەتتە بىزنىڭ يۇرتتا ئىبن مەسئۇدنىڭ ھەدىسى بويىچە ئەمەل قىلىپ كېلىۋاتقاندىكىن، شۇ بويىچە قىلىپ كېلىگلىك ئەمدى. لېكىن بەزى كۆتۈرۈپ قويساق بولىدۇ. بۇنى ئەسلىدە بىز تەرجىھ قىلغان بىر ئۇسۇل بارغۇ. رەسۇلۇللا بەزىدە بىر قېتىملا كۆتەرگەندۇ. بەزىدە قەبلە رۇكۇ ۋە بەئدە كۆتەرگەندۇ. ماۋۇ ئانى كۆرۈپ ئۇنداق رىۋايەت قىلدى. ماۋۇ ئانى كۆرۈپ رىۋايەت قىلدى. بىر قېتىم كۆتۈرۈپ قويغاندۇ. شۇڭا ئىمام ئىبن قەييىم ھېلىقى نېمىدە بەزى نېمىنى ئۈنلۈك ئوقۇش، ئوقۇماسلىق مەسىلىسىدە بەزى ئۈنلۈك ئوقۇيتتى، بەزىدە ئىچىدە ئوقۇيتتى دەپ شۇنداق دېدىغۇ. بۇ ھەممىسى توغرا، ئاشۇنداق بولغان بولۇشى مۇمكىن. لېكىن بىرىنچى قىلىدىغان ئىش، قول كۆتەرگەنلەر كۆتەرمىگەنلەرگە ئىنكار قىلمايمىز. كۆتەرمىگەنلەر كۆتەرگەنلەرگە ئىنكار قىلمايمىز. بۇ سېنىڭ توغرا ئېيتتى، خاتا ئېيتتى، نېمىشقا ئۇنداق كۆتۈرسە كۆتەرمەيدۇ دەپ تالاش-تارتىش قىلىدىغان ئىش. ئەگەر مۇنداق چوڭ ئازار چاغدا نېمە قىلىپ قالسا، قولنى كۆتەرگەنلەر بەك جىق ھەدىستە كەلگەن، بەكرەك سەھىھ دەپ، بەكرەك توغرا ئېيتتى دەپ، بەك كۆڭلى قانائەتلىنىپ قالسا، قولنى كۆتۈرۈش ياخشىراقتى دەپ، مۇنداق دەپ قويسىلا بولىدۇ. لېكىن ئۇنىڭ بىلەن تالاش-تارتىش قىلىپ تۇتۇشۇپ كەتسە، ئەمەلىيەتتە بىزنىڭ يۇرتتىكى ئاۋاملار بولۇپ چىقىپ كېتىدۇ. ئاشۇ مەسىلىلەرنى رەفئىيەت دەپ، ئۇممەھاتىل مەسائىل، يوغان ئاشۇ خۇددى ئەقىدىنىڭ زادى ئۇيان-بۇيان قىلىۋاتىدىغان مەسىلىسىدەك چوڭ مەسىلىگە ئايلىنىپ، ئاندىن ما كۆتۈردى، كۆتەرمەيدۇ دەپ، ئۇنىڭ بىلەن ئاداۋەتلىشىپ قالىدىغان، توۋلىشىپ قالىدىغان، ئۇرۇشۇپ قالىدىغان، مۇنداق ئىشنى قىلىدىغان بولغاچقا، يۇرتتا ئىتتىپاقسىزلىق بولماسلىق ئۈچۈن ھەنىپىي مەزھەپ بويىچە ئىش قىلىۋەرسە. لېكىن ھە، ئۇنداق ئىختىلاپ بولمايدىغان، مەسىلەن، مىسىردا، سەئۇدى ئەرەبىستاندەك يەرلەر بولسا، بەزىدە كۆتەرسەك بولىدۇ، بەزىدە كۆتەرمىسەك بولىدۇ. خالىساق كۆتۈرىمىز، خالىساق كۆتەرمەيمىز. كۆتەرسەكمۇ ياخشى. ھەدىستىكى. مەن ئۇنداق بەك ئۇ كۈچلۈك دەپ ئۆزۈم شەخسەن ئۇنداق قارىمايمەن. ئىبن مەسئۇدنىڭكىنى بەكرەك جانلىق دەپ قارايمەن شەخسەن. شۇ ھەنىپىي مەزھەپنىڭ شۇ بويىچە ئىش قىلىپ كەلسەك بولىدۇ. ما ئىككى ساھابىنىڭ قىلىشتا مەن ئىبن مەسئۇدنىڭكىنى بەكرەك جانلىق دەپ قارايمەن. رەسۇلۇللاھنىڭ باشتىن ئاياغ بىللە بولۇپ خىزمىتىنى قىلغان، بىللە جىھاد قىلغان، پۈتۈن ئوتتۇرا قوپۇشتىن خەۋەردار بولغان ساھابە. ئەمما ئىبن ئابباس يا ئىبن ئۆمەر، بۇ ساھابىلەر ئۇلىمۇ خەۋەردار بولغان. كېيىنكى ۋاقىتتا، رەسۇلۇللا بىلەن تۇرغان چاغدا، ئەسلى 18 ياش، 20 ياش دېگەندەك ۋاقىتتا ئازراق تۇرغان. لېكىن كۆپىنچە ئاندىن رەسۇلۇللانىڭ ئىش ھەرىكىتىدىن خەۋەر تاپقان بۇلار، لېكىن باشقا ساھابىلەر ئارقىلىق تاپقان. ئۆزى ئاشۇنداق بىللە ياشاپ تاپمىغان. رەسۇلۇللا بىلەن بىللە ياشىغان ۋاقتى ئاز. شۇڭا نېمە قىلىشتا ئىبن مەسئۇدنىڭكى بەكرەك ئېغىر باسىدۇ. ئەمما سەنەد تەرەپتىن بىز كۆز يۇمغان تەقدىردە. ئەمدى سەنەد تەرەپتىنمۇ ئەمەل قىلىنىش كېرەك ھەدىس دەپ قارىدۇق ئەمەسمۇ؟ ھەدىسنىڭ نېمىسىگە باقىمىز سەنەد. بۇ سەھىھ ياكى ھەسەن بولسا ئەمەل قىلىنىدۇ. شەيخ ئەلبانى سەھىھ دەپتۇ. شەيخ ئەلبانى بولسا تېخى نېمىگە ۋەكىللىك قىلىدىغان ئادەتتە. قولنى كۆتۈرىمىز دېگەن ئېقىمغا ۋەكىللىك قىلىدىغان بىر ئالىمىم. لېكىن ھەدىسنى باھالاشتا لىللا تۇرۇپ، بۇ قارشى تەرەپ دەلىل قىلغان ھەدىس بولسىمۇ، سەھىھ بولغان بولسا سەھىھ دەپتۇ، ھەقمۇ دەپتۇ. دېمەك، سەھىھ ھەدىسكە ئەمەل قىپسەن، ساڭا نېمە ئۈچۈن باشقىلار ئېتىراز قىلىدۇ؟ بۇنىڭغا ئەمەل قىلمايتتىڭ، مانىڭ قىلىپتىن، مەن تاللىغان قىلىپتىن. چوقۇم ھەممە ئادەمنى سەن تاللىغان يەرگە ئەكېلىشىڭ كېرەكمۇ؟ قول كۆتۈرۈشمۇ شۇ، مەن قۇلاقنىڭ ئۇدۇل قەدەر كۆتۈرۈش شۇنى راجىھ دەپ قارايمەن. ئۇنى دەل ئۇنداق ئۇدۇللاپ بۇنداق قىلىپ بولمايدۇ. قۇلاقنى ئۇدۇللاندى دەپ ئويلاپ كۆتەرسە بولدى ئەمدى. ئادەتتە ھەنىپىي مەزھەپتىمۇ بەك جىنچىكىلەپ، مەسىلەن، كىتابتا بەك چوڭقۇرلاپ تەتقىق قىلىپتۇ. بۇ بارماقنىڭ، مەسىلەن، ماندا تۇتامدۇق، يەنى ئالقان، ما قۇلاق تەرەپتە بولامدۇ؟ مەسىلەن، مۇنداق. ماندا خىل تەرەپتە تۇرامدۇ؟ ئاندىن بارماق مۇنداق ئېسىلىپ تۇرامدۇ، يىغىلىپ تۇرامدۇ؟ قاقلىنىپ تۇرامدۇ، تۈز تۇرامدۇ؟ ئاندىن ما باش بارماق قۇلاقنىڭ مايمىسىغا مۇنداق تەگكۈزەمدۇ، شەھمىگە تەگكۈزەمدۇ؟ بۇ تەگكۈزىمىز دېگەنلەر، مۇشۇنى تەگكۈزسەڭ، ھە، ئۇدۇللىنىپتۇ دەپ كەسكىن ۋە خاتىرجەم بولسا، شۇنى تەگكۈزىمىز. بۇ ئەمدى چوڭقۇرلاپ ماڭغان تەقدىردە، بۇ ئايىغى تۈگىمەيدۇ ئۇنىڭ. بۇ ئانا ئۇنى چىڭىتىپ، بۇنى چىڭىتىپ، بۇنى چىڭىتىپ، دېرىزىنى تاقاپ، ئىشىكنى تاقاپ، نېمىنى تاقاپ، ھەممىنى تاقاپ، كېيىن ئاندىن ئۆزى ئۆيدىن چىقالماي، ئۆيگە سولىنىپ قالغان. شۇڭا ئىسلام مۇنداق كەڭ قويۇپ بەرگەندىكىن، حذا أذنيه، فرو أذنيه دېدى. ئۇدۇلدا بىر يەردە قىلسام، مۇنداق قىلسام، يان قارىتىپ قىلسام، ئۇ چوڭ مەسىلە ئەمەس. لا تشددوا فيشدد الله عليكم. ئۆزىمىزنى ئۆزىمىز سىقىپ قويمايلى. المسألة الثانية: ذهب أبو حنيفة إلى أن الاعتدال من الركوع وفي الركوع غير واجب. اعتدال من الركوع دېگىنى، مەسىلەن، رۇكۇغا تۇرۇپ، بېشىمىزنى كۆتۈرۈپ، مۇنداق تىكلىنىپ يۈرمەيلا، پاتچە سەجدىگە چۈشۈپ دېسەك بولىدۇ، دەپ قاراپ. ئەبۇ ھەنىفە. مەسىلەن، تۇمەئنىنە مەسىلىسى. ئاندىن واركعوا واسجدوا دېگەندىكىن ئايەتتە، رۇكۇ قىلىڭ دېدى، رۇكۇ قىلدۇق، قىلغان بولدۇق، ئېڭىشىپ قالغاندىكىن. ئۇسجۇدۇ دەپتۇ، رۇكۇدىن ئايرىم قوپاپ يۈرمىسەك، ئۇدۇل سەجدىگە شۇڭگۈپ كەتسەك، بۇ سەجدە قىلغان بولدى چۈشتە. لېكىن ئايەتتە اركعوا ثم اعتدلوا، ئاندىن نېمە دېمىگەن دەپ، بۇلار ئايەتنىڭكى لەۋزىگە ئېسىلىدۇ. راۋۇرۇس مۇندا ئىتمىئنان قىلىپ تۇرمىساڭمۇ، شۇنداق بىر رۇكۇ قىلىپ ئېگىلسەڭمۇ، بىر ئېگىلسەڭ بولسا، 1 سېكۇنت ئېگىلسەڭمۇ ھېساب دەيدۇ. بۇ شۇ ئەتىدال ۋە تۇمەئنىنە دېگەن مەسىلە. وقال الشافعي هو واجب. واختلف أصحاب مالك هل ظاهر مذهبه يقتضي أن يكون سنة أو واجبا إذ لم ينقل عنه نص في ذلك. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى بۇ بىزنىڭ مەزھەپتە ۋاجىپمىدۇ، سۈننەتمۇ دەپ ئىمام مالىكتىن ئېنىق بىر سۆز بولمىغانلىقتىن بۇ ئىختىلاپلىشىپ قالدى. ۋە ئەبۇ ھەنىفە بۇ يەردە ئاساسەن يالغۇز چىقىپ قالىدۇ دېدى. ئەبۇ يۈسۈف مۇھەممەدمۇ ئەتىدالنى ۋاجىپ قاتارىغا ئېلىپ، جۇمھۇر بىلەن بىللە بولۇپ كېتىدۇ دېدى. والسبب في اختلافهم هل الواجب الأخذ ببعض ما ينطلق عليه الاسم أم بكل ذلك الشيء. بىز باشتا دەپ ئۆتكەن قائىدە. مەسھتە باشنى مەسھ قىلدىدە، شۇ ئاز بىر قىسمىنى قىلساڭ قىلغان بولامسەن، ھەممىنى تولۇق قىلىشىڭ كېرەكمۇ دېگەندەك، مۇشۇ يەردە رۇكۇنىمۇ، مەسىلەن، بىر سېكۇنت رۇكۇ قىلساڭ، رۇكۇ قىلغان بولامسەن، رۇكۇ قىلدىمۇ قىلمىدىمۇ، قىلدى دېگىلى بولامدۇ، بولمامدۇ دېسە بولىدۇ. ياكى رۇكۇ قىلىپ، ئانداق تولۇق ئىتمىئنان قىلغان ئۇزۇن تۇرامسەن؟ مانا مەسىلە. فمن كان الواجب عنده الأخذ ببعض ما ينطلق عليه الاسم لم يشترط الاعتدال في الركوع، ومن كان الواجب عنده الأخذ بالكل اشترط الاعتدال. ئەمدى ھەنەپىي مەزھەپ دەلىل جەھەتتىن اركعوا واسجدوا دېگەن ئايەتنى دەلىل قىلىدۇ. بۇ ئايەت ئەڭ ئەقەللىي رۇكۇ قىلسا جائىزلىقنى بىلدۈرىدىغۇ دەپ. شاپىئىي مەزھەپچۇ بۇلار، وقد صح عن النبي صلى الله عليه وسلم أنه قال في الحديث المتقدم للرجل الذي علمه فروض الصلاة، يەنى بۇ قايسى ھەدىس؟ مسيء صلاته. اركع حتى تطمئن راكعا، وارفع حتى تطمئن رافعا. راۋۇرۇس بىر خاتىرجەم بولۇپ، دېمىڭنى ئېلىپ، مۇنداق تۇرغان قەدەر تۇرغىن، تۇرۇۋەر دېمەكچى. فالواجب اعتقاد كونه فرضا. دېمەك، بۇنى ۋاجىپ دائىرىسىگە كىرگۈزۈش كېرەك. بۇيرۇق قىلدى مانا، رەسۇلۇللانىڭ بۇيرۇقى. ھازىر وقد صح دېگەندىن تارتىپ، مۇشۇ قەدەر ماۋۇ ئىبن رۇشدنىڭ تەرجىھى ماۋۇ. ئىبن رۇشد ھازىر جۇمھۇرنىڭ قارىشىنى تەرجىھ قىلىۋاتىدۇ. مۇشۇ سەھىھ ھەدىس بولغاندىكىن، بۇيرۇق بولغاندىكىن، ۋاجىپ دېيىش كېرەك دېدى. ھەنەپىي مەزھەپچى بۇنى مۇنداق دەپ كەتكىلى بولمايدۇ. بۇ ھەدىستە دېيىلگەن ھەممە نەرسىنى ۋاجىپتە ياكى ۋاجىپنىڭ ھەممىسى بايان قىلىنغان دېگىلى بولمايدۇ دەپ تۇرىدۇ. وعلى هذا الحديث عول كل من رأى أن الأصل أن لا تحمل أفعاله صلى الله عليه وسلم في سائر أفعال الصلاة مما لم ينص عليها في هذا الحديث على الوجوب حتى يدل الدليل على ذلك. دېمەك، ما سۆز ھازىر ھەنەپىي مەزھەپكە رەددىيە. مۇشۇ ھەدىستە ۋاجىپلىققا ئېنىق دېيىلمىگەن ئىش، بۇ ۋاجىپلىققا ئاپارساق بولمايتتى، دەپ تۇرۇۋالدى. يەنى مۇشۇنى ئاساس قىلدى دەيدۇ، مۇشۇ ھەدىسنى. حتى يدل الدليل على ذلك. ئۇنىڭ ئايرىم بىر ۋاجىپلىققا ئايرىم بىر نېمە كەلمىسە، بۇ ھەدىس كەلمىگەن نەرسىگە نېمە قىلساق بولمايتتى، دەپ تۇرۇۋالغان. يەنى ھەنەپىي مەزھەپ شۇنداق دەپ تۇرۇۋالغانتى بۇرۇن. مۇشۇ ھەدىستە ھېلىقى تەشەھھۇدتا ئولتۇرۇش، ما مەسىلىنى دېسە، سالام بېرىش دېسە، بۇ ھەدىس تەشەھھۇدتا ئولتۇرۇش كەلمىگەن. بۇ ئەسلى ناماز ئوقۇمايدىغان ئادەمگە نامازنى ئۆگىتىۋاتقان ئىشلارنى ۋاجىپنى بايان قىلىش كېرەكتى. بۇنىڭدا شۇڭا دېيىلگىنى ۋاجىپنى بايان قىلدى. ۋاجىپنىڭ سىرتىدىكىسىنى بايان قىلمىدى، ئۇنداق بولغاندىكىن تەشەھھۇدنى بايان قىلمىغاندىكىن ۋاجىپ ئەمەس دەيمىز دەپ تۇرۇۋالغان. ئەمدى دەيدۇ، مۇشۇنداق دېگەن ھەنەپىي مەزھەپتىكى رەددىيە بېرىش ئۈچۈن ئىبن رۇشد. سەن مۇشۇ ھەدىس كەلگىنى شۇ ۋاجىپلام كەلگەن. بۇنى كەلمىگەن بولسا ۋاجىپ بولمايدۇ دەپ تۇرۇۋالغان ھازىر. حتى تعتدل قائما دەپ ئاشۇنى دېدىغۇ، مۇشۇ ھەدىس كەلدىغۇ. نېمە ئۈچۈن ۋاجىپ بولمايدۇ بۇ؟ سەن مۇشۇ ھەدىس كەلسە ۋاجىپ دەيمەن، بولمىسا دېمەيمەن دەپ تۇرۇۋالغان دەيدۇ. ومن قبل هذا لم يروا رفع اليدين فرضا. ھە. قولنى كۆتۈرۈشنىمۇ ياق، مۇشۇ ھەدىس كەلمىگەندىكىن بۇ ۋاجىپ ئەمەس دەپ تۇرۇۋالغانتىڭلار. ولا ما عدا تكبيرة الإحرام والقراءة من الأقاويل التي في الصلاة فتأمل هذا. دېمەك، ئاللاھۇ ئەكبەر دەپ تۇرۇش بىلەن نامازدا قىرائەت قىلىشتىن باشقا سۆزلەرنى ۋاجىپ ئەمەس، نېمە ئۈچۈن بۇ نېمىدە كەلمىگەن دەپ تۇرۇۋالغانتىڭلار. ئەمدى بۇ يەردە باشقا گەپ قىلدىڭلار. مۇشۇ ھەدىس كەلگەنگىمۇ ئۇنىماي تۇرۇۋالدىڭلار دەيدۇ. فتأمل هذا، نېمە؟ فإنه دقيق. فإنه أصل مناقض للأصل الأول. دېمەك، بۇلار باشتا چىقارغان ئۆزىنىڭ قائىدىسىگە نىسبەتەن خىلاپ. بۇنىڭ قائىدىسىدە مۇشۇ ھەدىستە كەلگىنى ئاشۇ ۋاجىباتنى بايان قىلغان بۇنىڭدا. باشقىسى بايان قىلمىغان دەپ تۇرۇۋالغان مانا خىلاپ. يامان يەردىن تۇتۇپتۇ مانا، ھە؟ وهو سبب الخلاف في أكثر هذه المسائل. دېمەك، مۇشۇ ھەدىس مانا، ياكى مۇشۇ ئەسلى، ھەنەپىي مەزھەپ مۇشۇ ھەدىستە ئاشۇ ۋاجىباتنى بايان قىلغان، ئۇنى باشقىنى بايان قىلمىغان. ۋاجىبات ھەدىستە مۇشۇ ھەدىس بولسا ۋاجىپ بولدى، بولمىسا ۋاجىپ بولمايدۇ دەپ تۇرۇۋېلىشى كۆپىنچە مەسىلىلەردە ئىختىلاپقا سەۋەب بولىدىغان قائىدە مۇشۇ. دېمەك، بۇنىڭدا ئىبن رۇشد ئېتىدال ۋاجىپ دېگەننى تەرجىھ قىلدى. ئۇنى ساھىبەينمۇ ئولتۇرۇپ كېتىدۇ. ھەدىس بولغاندىكىن. دېمەك، ھەنەپىي مەزھەپ دەپ قارىمايمىز، ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى دەيمىز. ھەنەپىي مەزھەپ قارىشىدا ھەممە ئالىمنىڭ قارىشى جۇغلانغان. جۇمھۇرنىڭ قارىشىمۇ بار، ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىمۇ. المسألة الثالثة: اختلف الفقهاء في هيئة الجلوس. بۇ هيئة الجلوس نەدە ئولتۇراي دېسە، ئەتتەھىياتنى ئوقۇغان چاغدا، تەشەھھۇدتا ئولتۇرغان ۋاقىتتا قانداق شەكىلدە ئولتۇرىمىز دەيدۇ. بۇ يەردىكى تالاش-تارتىش نېمىدە؟ دائىرىسى ئەۋزەللىك. قانداق ئولتۇرساڭ بولىدۇ دەيدۇ، لېكىن ئەۋزەللىك. فقال مالك وأصحابه يفضي بإليتيه إلى الأرض. ئىككى پەللىكىنى يا كاسىسىنى يەرگە چاپلاپ قويىدۇ دەيدۇ. وينصب رجله اليمنى. ئوڭ پۇتىنى تىكلەيدۇ. ويثني اليسرى. سول پۇتىنى مۇنداق قايرىپ يانتۇ تۇتىدۇ دەيدۇ. بۇ جىلسەتۇت تەۋەررۇك. مۇتەۋەررىكەن دېگەن شۇ. مانا ھەنىپىي مەزھەپكە ئوخشىمايدۇ ھازىر. ئىككى كاسىنى يەردە قويىدۇ بۇلار. ئاندىن بىر پۇتىنى ساياڭ قىلىپ، بىر پۇتىنى تىكلەيدۇ. ئولتۇراشتا كاسىسى نەگە تېگىدۇ؟ يەرگە تېگىدۇ. بۇ مۇنداق بېقىنچىدىكى ئادەمدەك مۇنداق ئولتۇرغان. ما ياندىكى ئادەمگە ئېغىرلىقىنى چۈشۈرۈپ، مۇنداق يۆلىنىۋالغاندەك بولىدۇ-دە، مۇنداق ياندى ئولتۇرسا. مېنىڭ بەك ئىچىم سىقىلىپ كېتىدۇ. نېمىشقا بۇ؟ باشقا ئادەمنى ئېھراج قىلىپ قويىدىكەن، يۆلىنىپ. ئىشقىلىپ، بۇ جامائەت نامىزى قاملاشماي ئولتۇرۇشكەن. سەن يالغۇز ناماز ئوقۇغاندا مەيلى. قىستىلىپ تۇرسا، ئولتۇرغان چاغدا غاچچىز مانى قىلغان ئادەمنى قاتتىق بېسىپ چىقىۋېتىدىكەن. وجلوس المرأة عنده كجلوس الرجل. ھازىر بۇ ئايال كىشىمۇ شۇنىڭغا ئوخشاش ئولتۇرىدۇ دەپ قويغان. ئايال كىشى ئادەتتە سەھىھ بۇخارىيدا ئۇممۇ دەردە، ئەبۇ دەردانىڭ ئايالى، وكانت فقيهة دەيدۇ. بۇ ئالىم ئايالتى. بۇ ناماز ئولتۇرسا ئەر كىشىگە ئوخشاش ئولتۇرارمىش. سەھىھ بۇخارىيدا بۇ. بەزى ئايال كىشى ئەمدى مۇنداق ئولتۇرسا مەيلى دېگەنلەر بار. تابىئىندىن. بۇنىڭدا بىر خىل ئېنىق مۇندا ئايال كىشى چوقۇم مۇندا باشقا شەكىلدە ئولتۇرۇش كېرەك دېگەن بىر نېمە كەلمەيدۇ. وقال أبو حنيفة وأصحابه ينصب الرجل اليمنى ويقعد على اليسرى. بىز ئولتۇرغاندەك. ناھايىتى ئىنتىزاملىق، تەرتىپلىك، يىغىنچاق ئولتۇرۇش ماۋۇ. وفرق الشافعي بين الجلسة الوسطى والأخيرة. دېمەك، ئىمام شافىئى ئوتتۇرىدىكى تەشەھھۇد ئولتۇرۇش بىلەن كېيىنكىنى ئايرىدى دەيدۇ. فقال في الوسطى بمثل قول أبي حنيفة. بىرىنچىسىدە ئەبۇ ھەنىفە ئولتۇرغاندەك، ئىككىنچىسىدە ئىمام مالىك ئولتۇرغاندەك. وسبب اختلافهم في ذلك تعارض الآثار، وذلك أن في ذلك ثلاثة آثار دەيدۇ. ئۇنىڭدا ئۈچ خىل ھەدىس كەپ قالدى. ئاثار مۇشۇ يەردە ھەدىس، مۇئەللىپنىڭكى ئىستىلاھى بويىچە. أحدها وهو ثابت باتفاق حديث أبي حميد الساعدي رضي الله عنه الوارد في وصف صلاته صلى الله عليه وسلم، وفيه: وإذا جلس في الركعتين جلس على رجله اليسرى ونصب اليمنى. نصب اليمنى دا ئاساس ئىتتىپاق ھەممىسى. رجله اليسرى دا مەزھەپ بىلەن ئوخشاش دېمەكچى ماۋۇ. وإذا جلس في الركعة الأخيرة قدم رجله اليسرى ونصب اليمنى وقعد على مقعدته. دېمەك، سول پۇتىنى مايىقراق تارتىپ ئولتۇرۇپ، كاسىدا ئولتۇرىدىكەن، ئاندىن ئوڭ پۇتىنى تىكلەيدىكەن. دېمەك، بۇ مۇتەۋەررىكەن دېمەك. ئاۋۇ مۇفتەرىشەن دەيمىز، يەنى بىر ماۋۇ مۇتەۋەررىكەن. مۇتەۋەررىك دېگەن ۋەرەك، جۇلۇس ئەلەل ۋەرەك دېمەك. يەنى شۇ كاسىدا ئولتۇرۇش، پەللىكىدە ئولتۇرۇش دېگەن. والثاني حديث وائل بن حجر رضي الله عنه، وفيه أنه كان إذا قعد في الصلاة نصب اليمنى وقعد على اليسرى. دېمەك، ماۋۇ ھەنەپىي مەزھەپنىڭ. والثالث ما رواه مالك عن عبد الله بن عمر رضي الله عنهما أنه قال: إنما سنة الصلاة أن تنصب رجلك اليمنى وتثني اليسرى، وهو يدخل في المسند لقوله فيه: إنما سنة الصلاة. بۇ مەۋقۇف بولسىمۇ، لېكىن مەرفۇ ھەدىس دائىرىسىگە كىرىدۇ. چۈنكى سۈننەت سالا دەپ، سۈننەت دېگەنگە مەنسۇپ قىلغانلىقتىن. ئەمدى ئىمام مالىكتىن بۇنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. سەھىھ ھەدىس. وفي روايته عن القاسم بن محمد أنه أراهم الجلوس في التشهد. ئىمام مالىك ئەل قاسىم ئىبن مۇھەممەدتىن رىۋايەت قىلغان ھەدىستە دېدى. قاسىم ئىبن مۇھەممەد ئىبنى ئەبى بەكر. ئەبۇ بەكرنىڭ نەۋرىسى. بۇ فۇقاھا سەبئەنىڭ بىرسى. مەدىنىدىكى يەتتە پەقىھنىڭ بىرسى. بۇنى قىلغان رىۋايەتتە، أنه أراهم الجلوس في التشهد. تەشەھھۇدتا ئولتۇرۇشنى كۆرسىتىپ قويدى. فنصب رجله اليمنى وثنى اليسرى وجلس على وركه الأيسر ولم يجلس على قدمه. ثم قال: أراني هذا عبد الله بن عبد الله بن عمر. دېمەك، قاسىم ئىبن مۇھەممەد مۇنداق، مۇنداق، مۇنداق كۆرسىتىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئابدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ ئوغلى ئابدۇللا ماڭا شۇنداق كۆرسىتىپ قويغان دېدى. وحدثني أن أباه، يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر، كان يفعل ذلك، ئابدۇللا ئىبن ئۆمەر مۇنداق قىلاتتى دېگەن. قوياۋېرىدۇ. ئۇندا مەن چەكلىمە يوق. شۇ غازالىنىڭ ئىسمى مۇھەممەد ئىبن مۇھەممەد ئىبن مۇھەممەد. بەزى ئۆلىمالارنىڭ نەسىبىدە مەغرىبتىكى بىر ئالىمنىڭ 20 نەچچە مۇھەممەد تىزىلىدىكەن-دە. ئۆتكەندە بىر نېمىدە چىقتى شۇ. نەسىبىدە 20 نەچچە مۇھەممەد قاتار تىزىلدى. مۇھەممەد ئىبن مۇھەممەد ئىبن مۇھەممەد 20 نەچچە قەدەر بار. فذهب مالك مذهب الترجيح لهذا الحديث. ئىمام مالىك ئەمدى مەدىنىدىكى بۇلار قىلىۋاتقان ئىش دېگەن دائىرىنى قېتىپ ئەمدى شۇ نېمىنى تەرجىھ قىپتۇ. وذهب أبو حنيفة مذهب الترجيح لحديث وائل. ۋائىل ئىبن ھۇجرنىڭكىنى ئالدى دەيدۇ. وذهب الشافعي مذهب الجمع على حديث أبي حميد. ئۇنىڭدا ئىككى ئولتۇرۇشنى ئايرىغانلىق تەرىپى بولدى. وذهب الطبري مذهب التخيير. يەنى تەخيىر بۇ يەردە نېمە؟ لا أفضلية لجلسة معينة. ھەممىسى ئوخشاش ئەۋزەللىكتە. ھەممىسى ئەۋزەل. وقال هذه الهيئات كلها جائزة وحسن فعلها. ھەممىسى ئوبدان، ھەممىسى ياخشى. لثبوتها عن رسول الله صلى الله عليه وسلم وهو قول حسن. بۇ ئىمام ئىبن رۇشدمۇ ھازىر مۇشۇنى تەرجىھ قىلىۋاتىدۇ. وهو قول حسن، بۇ ياخشى گەپ. فإن الأفعال المختلفة أولى أن تحمل على التخيير منها على التعارض. بىكار-بىكار ئۇنى زىت كەلدى، قارىمۇ-قارشى دەپ ئۇنداق نېمە قىلىپ يۈرمەي، ئۇنداق قىلساڭ بولىدۇ، ئۇنداق قىلساڭ بولىدۇ دەپ تەڭچىلىك قويۇپ بەرسەك بولىدۇ دەيدۇ. وإنما يتصور ذلك التعارض أكثر ذلك في الفعل مع القول. بۇ بىر قانچە پېئىلنىڭ ئىچىدە ئەمەس، پېئىل بىلەن سۆزنىڭ، ئىش-ھەرىكەت بىلەن سۆزنىڭ ئوتتۇرىدا ئاندىن نېمە بولىدۇ؟ ياكى سۆز بىلەن سۆزنىڭ ئوتتۇرىدا تائارۇز كەپ قالدى دېسەكمۇ، لېكىن بىر قانچە ئىش-ھەرىكەتنىڭ ئىچىدە ئۇنداق تائارۇز بولمايدۇ. دېمەك، بۇ ئىمام ئىبن رۇشدنىڭكى تەرجىھى. قانداق قىلساڭ بولىدۇ. ھەنەفىي مەزھەپنىڭ ئوتتۇرىسى مۇشۇ ئوبدان. المسألة الرابعة: اختلف العلماء في الجلسة الوسطى والأخيرة. الجلسة الوسطى والأخيرة دەيدۇ. فذهب الأكثر في الوسطى إلى أنها سنة وليست بفرض. بىرىنچىسىنى كۆپىنچە ئالىملار سۈننەت دەپتۇ. ئىككىنچىسىنى ئەمدى پەرز دەيدۇ. وشذ قوم فقالوا إنها فرض. بەزى ئالىملار پەرز دەپ تۇرۇۋالدى دەيدۇ. ۋۇستانى. بۇ پەرز دېگەنلەر ئىمام لەيس، ئىسھاق، ئەھمەد في رواية وداود الظاهري. يەنى بۇمۇ شاز بىر پىكىر ئەمەس، خېلى تۇتۇملۇق ئالىمنىڭكى دېگەن قارىشى. وكذلك ذهب الجمهور في الجلسة الأخرى إلى أنها فرض. دېمەك، ئىككىنچى ئولتۇراشنى جۇمھۇر شۇنداق پەرز دېگەنتى. وشذ قوم فقالوا إنها ليست بفرض. بىر تائىپە ئالىملار چىقىۋالدى، پەرز ئەمەس دەپ چىقىۋالدى. دېمەك، پەرز دېگەن تەقدىردە، مەسىلەن، بولىدۇ، يعيد الصلاة إذا ترك. يەنى ئۇنتۇۋالسا، نامازنى قايتىلاپ ئوقۇيدۇ. سۈننەت دەپ قالسا، قايتىلىمىسىمۇ بولىدۇ. ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت بار بۇنىڭدا. ليس بفرض دېگەن. والسبب في اختلافهم هو تعارض مفهوم الأحاديث وقياس إحدى الجلستين على الثانية. وذلك أن في حديث أبي هريرة المتقدم: اجلس حتى تطمئن راكعا. يەنى حديث المسيء صلاته. لېكىن، اجلس حتى تطمئن جالسا دېگىنى. مۇشۇ ئادەم، مۇشۇ ھەدىستە كەلگەن مۇشۇ سۆز. تەشەھھۇدتا ئولتۇرۇشنىڭ گېپىمۇ؟ ئارىلىقتا ئولتۇرۇشنىڭ گېپى. چۈنكى تەشەھھۇدنىڭ گېپى بولمىدى. تەشەھھۇدنىڭ گېپى بولغان بولسا، ھەنەفىي مەزھەپ ئاللىقاچان ئۇنى ۋاجىپ بۇ دېگەن گەپتە تالاش-تارتىش قىلمايتتى. ھازىر يەنە نېمە دەۋاتىدۇ؟ ما دەلىلنى مۇنداق ئەكەلگەن بىلەن ما دەلىل دەل ئانىمىگە يارىمايدۇ ھازىر. باشقا ھەدىسلەر نېمە قىلىش مۇمكىن، لېكىن ۋەجھى دالالە ئۇدۇل كەلمەيدۇ. چۈنكى بۇ يەرگە حتى تطمئن جالسا دېگىنى، بۇ مۇنداق ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدا دەپ كېلىپ دېگەن نېمە بۇ؟ سەجدىدىن بېشىڭنى كۆتۈرۈپ، يەنە بىز سەجدىگە بارغۇچە ئارىلىقتا راۋۇرۇس بىر خاتىرجەم ئولتۇرۇۋەتكەن دېگەن. لېكىن ئۇ تەشەھھۇدتا ئولتۇرۇشنىڭ گېپى ئەمەس. فوجب الجلوس على ظاهر هذا الحديث في الصلاة كلها. دېمەك، بۇ قىياسكەن بۇنىڭ. ئىككى سەجدىنىڭ ئوتتۇرىدا ئولتۇراشقا تەشەھھۇدتا ئولتۇراشنى قىياس قىلىمىز دېمەكچى. دېمەك، بۇ نەس ئەمەس، قىياس. فمن أخذ بهذا قال إن الجلوس كله فرض. ئولتۇراشنىڭ ھەممىسى پەرز دەپ تۇرۇۋاتىدۇ. ولما جاء في حديث ابن بحينة رضي الله عنهما الثابت أنه صلى الله عليه وسلم أسقط الجلسة الوسطى ولم يجبرها وسجد لها. سەجدە سەھۋ قىلدى دېمەكچى. يەنى رەسۇلۇللا ئوتتۇرىدا ئولتۇرماي قوپۇپ كېتىپ، ئۇنى كېيىن ئولتۇرمىدى دەيدۇ، ولم يجبرها دەيدۇ. ئورنىنى توشقۇزمىدى، لېكىن سەجدە قىلىۋەتكەنتى دەيدۇ. وثبت عنه أنه أسقط ركعتين فجبرهما. ئادەتتە ئىككى رەكەتنى ئوقۇماي قىلىپ، كېيىن ئۇنى قايتا ئوقۇغان، شۇنداقمۇ؟ ھەدىس زىليەدەيندە بولدىغۇ. وكذلك ركعة. بىر رەكەتنى ئوقۇماي قىلىپمۇ كېيىن تۈزىۋەتتى. بۇ قاسى. شۇ زىليەدەيننىڭ ئاشۇ ۋەقەلىكى ئىمران ئىبن ھۈسەيىن رىۋايەت قىلغان ھەدىستە، ئاۋۇ ئىككى رەكەتتىن قوپۇپ كەتتى دېگەن. ماۋۇ بىر رەكەت چالا قويدى دېگەنتى. دېمەك، ئانىڭدا ئىككى رەكەت ئوقۇپلا ئولتۇرغان دېگەن بار ھەدىس زىليەدەين، ما ئىمران ئىبن ھۈسەيىندا ئۈچ رەكەت ئولتۇرۇپلا شۇڭا سالام بېرىۋەتتى دېگەنتى. وكذلك ركعة دېگىنى شۇ بىر رەكەتنى ئوقۇماي قىلىپ، كېيىن ئۇنى تولۇقلىۋەتكەنتى. فهم الفقهاء من هذا الفرق بين حكم الجلسة الوسطى وحكم الركعة. مۇشۇنىڭدىن ئەمدى، بۇ ئارىلىقتا ئولتۇراشنىڭ ھۆكمى، بىر رەكەتنى تاشلاپ قويۇشنىڭ ھۆكمى مۇشۇنداق ئىكەن ئەمىسە. بىر رەكەتنى تاشلاپ قويسا، ئۇنى ئوقۇمىسا بولمايدۇ. لېكىن جەلسەتۇل ۋۇستانى تاشلاپ قويسا، سەجدە بىلەن توغرىلىۋەتسە بولىدۇ. بەدەل بار ئۇنىڭ دېمەكچى. وكان عندهم الركعة فرضا بإجماع. بۇنىڭدا ئىختىلاپ يوق. فوجب ألا تكون الجلسة الوسطى فرضا. دېمەك، ئىككىسى ئوخشىمايتتى، شۇنداقمۇ؟ ئەمدى ما ئىككىسى ئوخشىمىغاندىكىن، بىرسىگە قارىساق، بۇ ئىجمائەن پەرز بولغانىكەن. ما ئىككىسى چوقۇم ئىككىسى ئوخشىمىغاندىكىن، بۇ پەرز بولماسلىقى كېرەك دەيدۇ. فهذا هو الذي أوجب أن فرق الفقهاء بين الجلستين. دېمەك، پۇقاھالار بۇ ئىككى ئولتۇرۇشنى ئايرىشىدىكى سەۋەب شۇ. ئاخىرىدىكىنى پەرز دېسىمۇ، ئوتتۇرىدىكىنى ئەمەس دەيدۇ. چۈنكى رەسۇلۇللا ئولتۇرماي قالغان تەقدىردە ئۇنى كېيىن ئولتۇرۇۋەتمىگەن. كېيىن سەجدە بىلەن توغرىلىۋەتكەن. ئەگەر پەرز بولغان بولسىدى، ئۇنى ئولتۇرماي چىقىرىۋەتتى. كېيىن بولسىمۇ چۈشۈپ ئولتۇرتتى. ورأوا أن سجود السهو إنما يكون للسنن دون الفروض. يەنى سەجدە سەھۋى بۇ پەرزلىكى ئۈچۈن ئەمەس، سۈننەتلىكى بولىدۇ. مىسالەن، سۈننەت دېگەن سۆزدە سەل نېمە بار؟ يەنى فۇرۇز دېگىنى رۇكۇننى ئىپادىلىسە، سۈنەن دېگەن ۋاجىبات ۋە سۈنەننى ئۆز ئىچىگە ئېلىش. ئومۇمراق دېيىلگەن سۆز. يەنى ئالىملار قارىشى ئوخشىمايدۇ. سۈننەت كېلىدۇ دەيدىغانلار بار، ۋاجىب كېلىدۇ دەيدىغانلار بار. بىز ئەمدى پەرز دەپ ئايرىپ چىقىرىۋەتكەن ئىكەن، ۋاجىب دېگىنىمىز ئەمدى ئۇنىڭ سەل بىر دەرىجە تۆۋەن بولغانىكەن، ئۇنى بىز سەجدە سەھۋ دەيمىز. ومن رأى أنها فرض قال السجود للجلسة الوسطى شيء يخصها دون سائر الفرائض. ئوتتۇرىدىكى ئولتۇرۇشنى پەرز دېگەنلەر، يا بۇنىڭ سەجدە قىلىپ قويۇش باشقا پەرزدە ئاندا سەجدە قىلماي ئۆزىنى قىلمىسا بولمايتتى. مۇشۇ ئولتۇرۇشتىلا بۇنىڭغا سەجدە قىلسىلا بولىدۇ. بۇ ئالاھىدىرەك دەپ تۇرۇپتۇ. وليس في ذلك دليل على أنها ليست بفرض. يەنى بۇنىڭدا پەرز ئەمەس دەيدىغان بىر دەلىل يوق. چۈنكى بۇ يەنە بىر بەدەلگە ئۆزگىرىپ كەتتى دېمەكچى. بۇ پەرزدى، لېكىن مۇشۇ مەسىلىدىلا ئىككى سەجدە بىلەن ئورنىنى تولدۇرۇشقا ماقۇل كەلگەن شەرىئەت. وأما من ذهب إلى أنهما كليهما سنة فقاس الجلسة الأخيرة على الوسطى بعد أن اعتقد في الوسطى بالدليل الذي اعتقد به الجمهور أنها سنة. دېمەك، جۇمھۇر ئاساسلانغان دەلىل بويىچە بىرىنچى ئولتۇرۇشنى سۈننەت دەپ بولغاندىن كېيىن، ئاندىن ئۇنىڭغا ئىككىنچى ئولتۇرۇشنى قىياس قىلىپلا ئىككىنچىسىنى سۈننەت دەپتۇ. فإذا السبب في اختلافهم هو في الحقيقة. دېمەك، بۇنىڭ تالاش-تارتىش نەگە بېرىپ تاقىلىدۇ؟ آيل إلى معارضة الاستدلال لظاهر القول أو ظاهر الفعل. مۇشۇ ئىشنىڭكى ياكى سۆزنىڭكى زاھىرى ئىستىدلال قىلىشقا بېرىپ تاقىلىدۇ. چۈنكى من الناس أيضا من اعتقد أن الجلستين كليهما فرض من جهة أفعاله صلى الله عليه وسلم عنده. دېمەك، رەسۇلۇللا دېگەندە، صلوا كما رأيتموني أصلي دېگەن بويىچە، رەسۇلۇللانىڭ ھەممە ئىش ھەرىكەتلىرى مۇشۇ نامازدا ئوقۇغىنىمىز ھەممىسى ۋاجىپ بولۇپتۇ دېگەن بىر قائىدە چىقىرىپ ئالغان بولىدۇ. عنده الأصل فيها أن تكون في الصلاة محمولة على الوجوب حتى يدل دليل على غير ذلك على ما تقدم. يۇقىرىدا دېگەندەك، نامازدىكى ئىشلىرى مۇشۇ ما مەسىلە مەندۇبتۇ دەپ باشقا بىر دەلىل كېلىپ بىر مەسىلىنى چىقىرىۋەتمىسىلا، ئىچىدىكىنىڭ ھەممىسى ۋاجىپ بولۇپتۇ دەيدۇ. دېمەك، ئۇنىڭ باشقا دەلىلى بار دەيدۇ. سۈننەتلىككە باشقا دەلىلى بار دەيدۇ. دەلىل كەلمىسە، ھەممىسى ۋاجىپ دەيدۇ. تۆۋەنلەشتۈرىدىغان دەلىل بولىدۇ، لېكىن، ھەتتا ھېلىقى ئىستىئازە مىن ئەربەئنى ۋاجىپ دەپ تۇرۇۋالدىغۇ. ئۇنىڭغا سۆز كەپتۇ، لېكىن ئىش ھەرىكەت دائىرىسىگە ئەكسىسەكمۇ، ئۇنداق دەپ تۇرۇۋالغىلى بار. فإذا الأصلان جميعا يقتضيان هاهنا أن الجلوس الأخير فرض. دېمەك، مۇشۇ ئىككى نېمىگە قارىساق، بىرىنچى قائىدە بويىچە، ئىككىنچى قائىدە بويىچە دېسەك، ئەسلەن نېمە؟ القول والفعل. بۇ ئىككىلىسى بۇ جۇلۇسۇل ئەخىرنىڭ پەرزلىكىنى بىلدۈرىدۇ. ولذلك عليه أكثر الجمهور من غير أن يكون له معارض إلا القياس. ئىلگىرىكى ئولتۇرۇشقا قىياس قىلىشتىن باشقا دەلىل يوق ئۇنى سۈننەت دېيىشكە. شۇڭا جۇمھۇر ھەممىسى ئاشۇ سۆزلەر ئىش ھەرىكەتنىڭ نېمىسىگە تايىنىپلا ۋاجىپ دەپ قارىدى كېيىنكى ئولتۇرۇشتا. وأعني بالأصلين القول والعمل. ولذلك أضعف الأقاويل من رأى أن الجلستين سنة والله أعلم. ۋە ئىككىلى ئولتۇرۇش سۈننەت دېگىنى ئەڭ ئاجىز قاراش دەيدۇ. بۇ مۇئەللىپ تەرجىھ قىلدى. وثبت عنه صلى الله عليه وسلم أنه كان يضع كفه اليمنى على ركبته اليمنى. ئوڭ ئالىقىنىنى، ما يېڭى مەسىلىگە ئۆتۈپ كەتتىم ھازىر. ئوڭ ئالىقىنىنى ئوڭ تىزىغا قويۇپتۇ دەيدۇ. سول ئالىقىنىنى سول تىزىغا. ئاندىن بارمىقى بىلەن ئىشارەت قىلىپتۇ. بۇ رۇكبەتىھى دېگەن نېمە؟ يەنە بىر رىۋايەتتە فەخىزىھى دەپمۇ كەلگەن. دېمەك، تىزىغا ياكى يوتىسىغا. يەنى ئۇنىڭدا ئېنىق ھېلىقى بۇنداق نەگە قويمىساڭ بولمايدۇ دېگەن بىر نېمە يوق-دە. دېمەك، فەخىزىھى دەپمۇ كەلگەن. ئىككى رىۋايەت بار. ويشير بإصبعه، بارمىقى بىلەن مۇنداق ئىشارەت قىلىدۇ. ئاخىرغا قەدەر داۋاملىشىش بۇ يەنە بىر مەسىلە. ھازىر بۇ يەردە ئىككى مەسىلىنى ئوتتۇرىغا قويدى. قولنى نەگە قويىدۇ؟ يەنە بىرسى بارمىقى بىلەن ئىشارەت قىلىش. واتفق العلماء على أن هذه الهيئة من هيئة الجلوس المستحسنة، مۇستەھەب ئولتۇرۇش، ھە، مۇنداق، في الصلاة. ئۇنداق ئولتۇرساڭ، مۇنداق ئولتۇرساڭ مەيلى. واختلفوا في تحريك الأصابع لاختلاف الأثر في ذلك، والثابت أنه كان يشير فقط. يشير فقط دەپ مۇشۇ سەھىھ دەپتۇ. ئۇندا ھەرىكەتلەندۈرگەنلىكنىمۇ شەيخ ئەلبانى سەھىھ دېگەن بولۇشى مۇمكىن. يۇھەررىك ۋە لا يۇھەررىك ئىككى خىل رىۋايەت كەلدى. ئاندىن يەنە سەھىھ ھەدىستە ۋە ئەشارە بىسسەببابە دەپلا كەلگەن. يەنە بىر ھەدىستە بارمىقىنى ئۇنى تۇتۇپ، بۇنى تۇتۇپ، 53 دېگەن نومۇر شەكلىدە چىقاردى دەيدۇ. 53 دېگەن نومۇر قالسا، قانداق قىلغاندا 53 بولىدۇ؟ مۇنداق. مۇنداق دېسە، مانا بەش بولدى مانا. مانا ئۈچ بارماق ئۈچ بولدى، 53. يا مۇنداق قويۇلى ئەمدى مانا. قويۇلى 53. بىزنىڭ پەرىزىمىز ئەمدى بۇ، 53 دېگەن. بۇ بىزگە مۇنداق كۆرسىتىپ، مۇنداق نېمە قىلىدىغان يېرى يوق. لېكىن بەزى ھەدىسلەردە پالان ما بارماق بىلەن ما بارماقنى مۇنداق تۇتۇپتۇ دەپ، ئىككىسىنى سۈپىتى بولغانلىقتىن، ئەمدى بۇ 53 قانداق بولسا 53 بولىدۇ دېگەن نېمە چىقىدۇ بۇنىڭ. 53نىڭ ئىشى، وعند مسلم وعقد 53 وأشار بالسبابة. عقد 53. سەببابە بىلەن ئىشارە قىلىش ئۈچۈن بۇنى مانا تۇتۇپ ئىشارە قىلغىلى بولمايدۇ. ما ۋۇستا بىلەن باش بارماقنى چاپلاپ تۇرسا، بەش بولدى. ئۈچ بارماق ئايرىم تۇرسا، 53 دېگەن. ھە. بۇ مەزھەپتە ئىللاللا دەپ ئاندىن چۈشۈرىمىز. تامام. شافىئىي مەزھەپتە ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دەپ شۇنى دەپ بولغان قەدەر تۇتۇپ تۇرۇپ ئاندىن چۈشۈردى. ئاندىن بىر قىسىم ئالىملار باشتىن ئاياغ ئەمدى ئىشارە قىلىپ تۇرىمىز دەيدۇ. ئاساسلىق ھۆكمى نېمە؟ ھەنەپىي مەزھەپتە شۇ چاغدىلا ھېلىقى دېگەن چاغدا ئەشھەدۇ ئەللا دەپ ئەشھەدۇدىلا كۆتۈرۈپ، لا ئىللا دېگەن چاغدا مۇنداق نوقۇلۇپ تۇرغاچ توختىمىز. شافىئىي مەزھەپتە ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دېگەن چاغدا كۆتۈرىمىز. ئاندىن باشقا مەزھەپلەردە باشتىن ئاياغ تەشەھھۇدنى ئوقۇپ بولغان قەدەر ئىشارە قىلىدۇ. ياق، ئۇ ئىككى بارماقنى كۆتۈرىدۇ مۇنداق. بۇ ئىككى بارماق ئادەتتە خەلقئارادىكى ئۆرپىدە غەلىبە قازىنىمەن دېگەن گەپ. ئاخىرى مەن ئۇتىمەن دېگەن بولىدۇ ئىككى بارماق. شۇڭا بەزى بىر نېمىلەردە مۇنداق قىلغىنى، ھەممىنى زادى قانداق قىلسام قىلىپ ئۇتىمەن دېگەن بولىدۇ. ئەرەبلەرگە خاس ئەمەسكەن بۇ. ياق، ياق. پۈتۈن دۇنيادىكى بىر ئۆرپ-ئادەت. يەنى يۇھەررىك دېگەندىن، مەسىلەن، ئەھلى ھەدىس بىر قىسىم ئالىملار يۇھەررىك دېگەننى ئالدى، شۇنداقمۇ؟ بىز ئەشارە بىسسەببابە دېگەننى، ۋە لا يۇھەررىك دېگەننى ماۋۇنى ئالدۇق دەيدۇ. ئەمما سەھىھ ھەدىستە كەلگەن بۇ. بۇنى ما ئاجىتى، ما ئۇنداق دەپ كەتكىلى بولمايدۇ. ئۇمۇ سەھىھ، بۇمۇ سەھىھ. لېكىن ئىشارە قىلغان، قانداق ئىشارە قىلىدۇ دېگەندە ئۆزئارا ئىختىلاپ چۈشۈپ قالدى. بەزىدە ئۇنداق يەنە مۇنداق. توغرىسىغا ئىشارە قىلىش. بەزىدە ئاندىن مۇنداق ئۈستىگە، مۇنداق قىلىش. ئىككى نەرسىنى كۆرسەتتۇق. بىرىنچىسى، بۇ بىز ئوقۇۋاتقان مەزمۇن تەۋھىد، ھە؟ تەۋھىد مەسىلە بولغاندىكىن، ئاللا تائالانىڭ يەككە يېگانىلىكىنى دەۋاتقاندىكىن، بىزنىڭ ئىشارىتى مۇنداق، ئىشارە قىلىپ مۇنداق قىلىش. يەنە بىرسى، بۇ شەيتانغا بىر خىل قولىنى سانجىغاندەك، مەقمەئەتۇن لىششەيتان دەيدۇ. دېمەك، مۇشۇ ئادەمدە مۇشۇ قولنى ئىشارە قىلىشى داۋاملىشامدۇ ياكى نەدىن نەگە قەدەر دېگەندە يەنە ئىختىلاپ بار. دېمەك، ئەشارە بىسسەببابە دېگەن ھەدىس. يەنە بىر رىۋايەتتە يەقبىدۇل خىنسىرە ۋەل بىنسەر، ھە، ۋە ھەللەقە ئىسبەئەھۇ ھەلقەتەن فەرەئەيتۇھۇ يۇھەررىكۇھا دەپ. ئوتتۇرا بارماق بىلەن باش بارماقنى ئىككىسىنى جۈپلەپ، چاپلاپ، خىنسەر بىنسەرنى مانا يىغىپ تۇرۇپ، بۇنى مۇنداق يىغىپ تۇرىدۇ، ھە؟ مۇنداق قاتلاپ يىغىپ تۇرۇپ، ما خىنسەر بىنسەر ما ئىككىسى. مۇنداق يىغىپ تۇرۇپ، مانا مۇنداق جۈپلەپ، ئاندىن مۇنداق قىلىپ، دېمەك، ئەمدى بۇ مۇستەھەب پائالىيەتلەر قاتارىدىن بولغان ئىش، ئۇنىڭ بەك نامازغا ئېغىر تەسىر يېتىدىغان ئىش ئەمەس. المسألة الخامسة: اختلف العلماء في وضع اليدين إحداهما على الأخرى في الصلاة. نامازدا ئۆرە تۇرغان چاغدا، قىيامدا تۇرغان چاغدا قولنى نەدە قويىمىز، قانداق قويىمىز؟ فكره ذلك مالك في الفرض وأجازه في النفل. پەرزدە مەكرۇھ دەپ قارىدى ئىمام مالىك. نەپىلدە مەيلى دەپ قارىدى. نېمە ئۈچۈن دېسە، ئىمام مالىك بۇ بىر خىل ھېرىپ كەتكەن ئادەم بىر نەرسىگە تايىنىۋالغاندەك، يۆلىنىۋالغاندەك دەپ قاراپ، نەپىلدە مەيلى ئەمدى. ئۇزۇنراق تۇرىدىغان ئىش بولغاندىن كېيىن ھېرىپ كەتسەڭمۇ، يۆلىنىپ تۇرساڭمۇ، تامغا يۆلىنىپ تۇرساڭمۇ مەيلى دېگەن. يېپىش پۈتۈن يۆلىنىپ تۇرساڭمۇ مەيلى دېگەندەك قاراپ، نەپىلدە مەيلى. ئەمما پەرزدە، يا، بۇ ئارام ئېلىش ئۈچۈن بىر نەرسە يۆلىنىپ تۇرغاندەك بولىدۇ. ورأى قوم أن هذا الفعل من سنن الصلاة وهم الجمهور. جۇمھۇرلار بۇ نامازنىڭ سۈننىتى دەپتۇ. يەنى قولنى، بىر قولنىڭ ئۈستىگە بىر قولنى قويۇش نامازنىڭ سۈننىتى. بۇمۇ ئىمام مالىكتىن بىر رىۋايەت. دېمەك، ئىمام مالىكتىن ئىككى خىل رىۋايەت بار بۇنىڭ. بىرسى ئەل-ئىسدال، يەنى سەدەل، قولنى تاشلاپ تۇرۇش. يەنە بىرسى قولنى قويۇش. بۇ جۇمھۇردا ئوخشاش. لېكىن قولنى تاشلاپ تۇرۇشنى ئابدۇللا ئىبن زۇبەير، ھەسەن بەسرى، نەخەئى، ئىبن سىرىن مۇشۇلاردىن رىۋايەت قىلىنىپتىكەن. والسبب في اختلافهم أنه قد جاءت آثار ثابتة نقلت فيها صفة صلاته صلى الله عليه وسلم، ولم ينقل فيها أنه كان يضع يده اليمنى على اليسرى. لېكىن بۇ ھەدىسلەردە، مەسىلەن، ھەدىسۇل مۇسىئ سالاتىنى ئېلىپ ئېيتايلى. بۇنىڭدا ئوڭ قولىنى سول قولىنىڭ ئۈستىگە قويۇپتۇ يا پالان يەردە قويۇپتۇ دەپ بارمۇ؟ يوق دەيدۇ. لېكىن ئۇنداق يوقىغان بىلەن ماقۇل. قويمايتتى دەپ بارمۇ؟ ئۇمۇ يوق. دېگەندىكىن تەڭلەشتى ھازىر، ھە؟ تەڭلەشكەندىن قويۇپتۇ دېگەن ھەدىسنى بار ئەكەلگىلى تۇرساق، بۇ ئاڭدا تەڭگە تەڭ بولسا، ماۋۇ ئېشىپ چۈشىدۇ دېگەن. وثبت أيضا أن الناس كانوا يؤمرون بذلك. ھەدىسلەردە ساھابىلەر مۇنداق بۇيرۇلۇپتۇ، قويۇشقا دەپ كەلگەن. وورد ذلك أيضا من صفة صلاته صلى الله عليه وسلم في حديث أبي حميد. ئەبى ھۇمەيدنىڭ ھەدىسىدە ۋە ئەبۇ ۋائىلنىڭكىدىن كەلدى دەيدۇ. فيضع كفه الأيمن على كفه الأيسر دەپ كەلدى دەيدۇ. فرأى قوم أن الآثار التي أثبتت ذلك اقتضت زيادة على الآثار التي لم تلقن فيها هذه الزيادة. دېمەك، ھەدىسنىڭ مىسالى سالاتۇ ئوڭ قولنى سول قولغا قويۇشنى ئەكەلمىگەن بولسىمۇ، باشقا ھەدىستە بۇ كەلگەن بولغاندىكىن بۇ زىيادە. بۇنى قوبۇل قىلىش كېرەك. وأن الزيادة يجب أن يصار إليها. ورأى قوم أن الأوجب المصير إلى الآثار التي ليست فيها هذه الزيادة. يەنى ئىمام مالىك دەيدۇ. لأنها أكثر. چۈنكى بۇ كۆپ دەيدۇ. ئەكسەر دەيدۇ، لېكىن ئەمەلىيەتتە ئەكسەر ئەمەس. ولكون هذه ليست مناسبة لأفعال الصلاة. چۈنكى بۇ قولنى قويۇۋېلىش، ئوڭ قولنى سول قولنىڭ ئۈستىگە قويۇش، بۇ نامازنىڭ ئىشىغا مۇناسىپ ئەمەس-دە. نامازدا سەن ئارام ئالامسەن، يۆلىنىۋالامسەن مۇناسىپ. بۇنداق قىلساڭ بولمايدۇ دېگەن. وهي من باب الاستعانة. يەنى ھېرىپ قالماسلىق ئۈچۈن مۇنداق يۆلىنىپ تۇرغاندەك بولۇپ قالىدۇ. ولذلك أجازها مالك في النفل. شۇڭا ئىمام مالىك نەپلىدە بەك ئۇزۇن تۇرىدىغان بولغاندىكىن نەپلى نامازدا مەيلى. نەپلى نامازدا ئازادىچىلىك بولغاندىكىن مەيلى. پەرزدە ئۇنىمۇ دېدى. وقد يظهر من أمرها أنها هيئة تقتضي الخضوع. ئەمەلىيەتتە بۇ قولنى مۇنداق قويۇشتۇرۇپ تۇرۇش، بۇ بىر خىل خۇشۇنى بىلدۈرىدىغان بىر تۇرۇش. ئەمما ئادەتتە مۇشۇ دۆلەت رەئىسىنىڭ يىغىلغان تېلېۋىزور خەۋەر كۆرسەڭ، مۇشۇ كاپىر دۆلەتنىڭ، ياۋروپانىڭمۇ دۆلەت رەئىسلىرى مۇنداق ئالدى كەينى تۇرغان ئادەملەر تۇرسا، مۇنداق ئادەتتە تۇرمايدۇ. بۇنى قويۇشتۇرۇپ تۇرىدۇ. ئاشۇندىن بار مۇشۇ ھۆرمەت. دېمەك، بۇ پۈتۈن ئىنسانىيەت ئىچىدە بىر ھۆرمەتنى بىلدۈرىدىغان تۇرۇش بۇ. وهو الأولى بها، مانا. يەنى ئۆزىنىڭ مەزھىپىگە زىت ھالەتتە، ياكى ئىمام مالىك مەشھۇر رىۋايىتىگە زىت ھالەتتە، مانا ئىمام ئىبن رۇشد ھازىر بۇ خۇشۇنى بىلدۈرىدىغان تۇرۇش ماۋۇ. بۇ يۆلىنىۋېلىش ئۈچۈن تۇرمايدۇ، شۇ ئۈچۈن تۇرىدۇ دەپ تەرجىھ قىلدى. ئوبدان دەپ قويۇپتۇ. المسألة السادسة: اختار قوم إذا كان الرجل في وتر من صلاته ألا ينهض حتى يستوي قاعدا. بۇ ھېلىقى جەلسەتۇل ئىستىراھە دەپ ئاتالغان ئولتۇرۇش بار. ئىككى سەجدىنى قىلىپ، بىز يەنە بىر رەكەتكە ئولتۇرمىساق، بىر رەكەتكە قوپىدىغان چاغدا بىردەم بىر ئولتۇرۇۋېتىپ، ئاندىن قوپىمىز. بۇ جەلسەتۇل ئىستىراھە. مۇشۇنىڭدا ئىختىلاپلىشىپ قالدى دەيدۇ. ئۇدۇل سەجدىدىن بېشىنى كۆتەرگەن غاچچىدا قوپامدۇ يا بىر ئولتۇرۇۋېتىپ بولاپ ئاندىن قوپامدۇ؟ واختار آخرون أن ينهض من سجوده نفسه. سەجدىدىن ئۇدۇللا قوپۇپ كېتىشنى تاللىدى. وبالأول قال الشافعي وجماعة، وبالثاني قال مالك وجماعة. دېمەك، ئىككىگە بۆلۈنۈپ كەتتى. ئىمام مالىك بىلەن جامائە، مۇشۇ يەردە ئەبۇ ھەنىفە، ئەھمەدمۇ بار. وسبب الخلاف أن في ذلك حديثين مختلفين. أحدهما حديث مالك بن الحويرث رضي الله عنه الثابت أنه رأى رسول الله صلى الله عليه وسلم يصلي، فإذا كان في وتر من صلاته لم ينهض حتى يستوي قاعدا دەيدۇ. بىر ئولتۇرۇۋېتىپ، يەنى تاق رەكەتتە دەيدۇ بۇ. جۈپ رەكەتتە تەشەھھۇد ئولتۇرىدۇ، لېكىن تاق رەكەتتە ئىككىنچى رەكەت قوپقان چاغدا بىر ئولتۇرۇۋېتىپ، ئاندىن قوپۇتتى دەيدۇ. وفي حديث أبي حميد رضي الله عنه في صفة صلاته صلى الله عليه وسلم أنه لما رفع رأسه من السجدة الثانية من الركعة الأولى قام ولم يتورك. بۇنىڭدا ئۇندا كاستا ئولتۇرۇپ جۈمەيلا قوپۇپ كەتتى دېگەن كەلدى. فأخذ بالحديث الأول الشافعي وأخذ بالثاني مالك. يەنە بىر ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ھەدىستە كان رسول الله صلى الله عليه وسلم يقوم، ياكى ينهض في الصلاة على صدور قدميه دەپ كەتتى. صدور قدميه دېگەندىن كېيىن تامايلام قاچىدا پۇتىنىڭ ئۇچىدا قوپۇپ كەتتى دېگەن بولىدۇ. يەنى ۋائىل ئىبن ھۇجرنىڭ ھەدىسىمۇ ئۇ جەلسىنى، جەلسەتۇل ئىستىراھەنى بايان قىلماپتۇ. بەلكى ئەمدى بۇ رەسۇلۇللا سەل ياشىنىپ قالغان ۋاقىتتا شۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. ئادەتتە ياشىنىپ قالغان چاغدا قولدا تايىنىپ تۇرۇپ، قوپاشمۇ بارغۇ. ئارىلىقتا ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدا بىر ئولتۇرۇۋەتكەنگە ئوخشاش، ئىككى رەكەتنىڭ ئارىلىقىدا بىر ئولتۇرۇۋېتىپ، ئاندىن قوپاپ مۇنداق. سەل ئېغىرلىشىپ، ياشىنىپ قالغان چاغدا. وكذلك اختلفوا إذا سجد هل يضع يديه قبل ركبتيه أو ركبتيه قبل يديه. ئەمما ئەھلى ھەدىسلەرمۇ تۇتۇشۇپ قالغان مەسىلىلەرنىڭ بىرسى مۇشۇ. سەجدىگە بارغان چاغدا باشتا ئىككى قولنى قويۇپ، ئاندىن تىزنى قويامدۇ يا ئەكسىچىمۇ؟ ياكى تۇرغان چاغدىمۇ باشتا ئىككى تىزنى قويۇپ قولنى كۆتۈرەمدۇ يا قولنى كۆتۈرۈپ بولۇپ تىزنى كۆتۈرەمدۇ؟ ومذهب مالك وضع الركبتين قبل اليدين. بۇ ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ مەزھىپى. ئىمام ئەھمەد ماخشان بىللە مۇشۇ. ياكى بىر رىۋايەتتە بولسۇن. وسبب اختلافهم أن في حديث وائل بن حجر قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم إذا سجد وضع ركبتيه قبل يديه، وإذا نهض رفع يديه قبل ركبتيه. ئېنىق كەلگەن. وعن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال: إذا سجد أحدكم فلا يبرك كما يبرك البعير، وليضع يديه قبل ركبتيه. ئىككى قولىنى ئىككى تىزدىن بۇرۇن قويسۇن، تۆگىگە ئوخشاش چوكىلىمىسۇن. بۇ ھەدىستە ھازىر مەسىلە بار بۇنىڭدا. قانداق مەسىلە بار دېسەڭلار، مۇشۇ راۋى مۇشۇنى مۇنداق ئالماش رىۋايەت قىلىپ قويغان. مۇھەققىق ئالىملار، ئۇلار ئىمام ئىبن قەييىم بۇنى تەپسىلىي تەكشۈرۈپ چىقىپ، ئاخىرى بۇ ھەدىسۇن مەقلۇب دەپ شۇنى ئېنىقلاپ چىققان. فلا يبرك كما يبرك البعير دەپ قىلىپ، ئاندىن وليضع يديه قبل ركبتيه دېگەننىڭ ئۆزى تۆگىگە ئوخشاش چوكىلىماڭلار دېگەن مەنىسى چىقىپ قالدى. ياق، مۇشۇ ھەدىس ھازىر بىر-بىرىگە زىت كەپ قالدى، ئىككى جۈملىسى. دېمەك، ئايىغىدىكى جۈملە مەقلۇب. وليضع ركبتيه قبل يديه بولدى. ۋاھىد ئىبن ھەجەرگە ئوخشاش. يا، بۇنىڭ راۋى ئاندا ئالماش رىۋايەت قىلغان دېگەن ھەدىس بار. وكان عبد الله بن عمر يضع يديه قبل ركبتيه. وقال بعض أهل الحديث حديث وائل بن حجر أثبت من حديث أبي هريرة. دېمەك، ئاشۇ ئىككى تىزىنى بۇرۇن قويۇپتۇ دېگىنى، ئاشۇ بەكرەك سەھىھ. مۇنداق تۇرۇقلۇق، بۇلار ھازىر بۇرۇن قولۇڭنى قويمىساڭ سۈننەتكە ئەمەل قىلمايتتى، دەپ مۇنداق ئېيتتى. ئەمەلىيەتتە قولنى بۇرۇن قويۇش يامان تەس. بەلكى كۆنسە ئاسان بولۇشى مۇمكىن، ئۇ كۆنگەنلەر قويىدىكەن، لېكىن يامان تەسكەن. بىز تۆگىگە ئوخشايدۇ. نېمە؟ تۆگىگە ئوخشاپ قالدى شۇ. تۆگە شۇ بىر قېتىم بىر ئالدىغا بىر ئولتۇراپ، كېيىن ئارقىغا بىر چۈشۈرۈپ، كېيىن يەنە بىر ئالدىغا بىر ئولتۇرىدۇ. ئىككى-ئۈچ باسقۇچتا ئاندىن ئولتۇرۇپ بولىدۇ تۆگە. بىرلا مۇنداق ئولتۇرىدۇ. بۇمۇ ئەمدى ھازىرقى ۋاقىتلاردا كۆپ تالاش-تارتىشقا سەۋەب بولغان، داۋاملىق ئەمدى تاقاشىپ قالىدىغان مەسىلە. المسألة السابعة. اتفق العلماء على أن السجود يكون على سبعة أعضاء: الوجه واليدين والركبتين وأطراف القدمين. ئەڭ مۇكەممەل سەجدە مۇشۇ يەتتە ئەزا بىلەن بولىدىغانلىقىغا ئىتتىپاق. مۇكەممەل شۇنداقتۇر. لقوله صلى الله عليه وسلم: أمرت أن أسجد على سبعة أعضاء، واختلفوا في من سجد على وجهه ونقص السجود على عضو من تلك الأعضاء هل تبطل صلاته؟ دېمەك، بۇ يەتتە ئەزانىڭ بىرسىگىغۇ، يۈزىگىغۇ سەجدە قىپتۇ. ئىككى قول، ئىككى پۇت تەگمەي قالسا، بۇ چاغدا سەجدە بولامدۇ، بولمامدۇ؟ فقال قوم لا تبطل صلاته لأن اسم السجود إنما يتناول الوجه فقط. الحنفية، وهو الأصح من القولين للمالكية، وأظهر القولين للشافعية، ورواية عن أحمد، بۇ لا تبطل دەپتۇ. وقال قوم، بۇنىڭ ئىچىدە زۇفەر باركەن، يەنى مالىكىينىڭ بىر سۆزى باركەن. ئىمام شافىئىنىڭ سەھىھراق ئىككى سۆزىنىڭ بىرسى ئىكەن. وهو مذهب عند الحنابلة والظاهرية، بۇلار تبطل إن لم يسجد على السبعة الأعضاء للحديث الثابت. يەتتە ئەزاغا سەجدە قىلمىساڭ نامىزىڭ بۇزۇلىدۇ دەپتۇ. شۇڭا بەزى ئالىملار مۇشۇ قاراشتىكىلەر سەجدە قىلغان چاغدا ئىككى پۇتى شۇنداق كۆتۈرۈلۈپ كەتسىمۇ نامىزىڭ بۇزۇلىدۇ دەيدۇ. بەزىلەر مۇنداق كۆتۈرۈپ سالىدىغانلار بارغۇ. ولم يختلفوا أن من سجد على جبهته وأنفه فقد سجد على وجهه. يەنى پېشانىسى بىلەن چېكىسىگە، بۇرنىغا سەجدە قىلسا، چېكىسى بىلەن بۇرنىغا، بۇ چاغدا يۈزىگە سەجدە قىلغان بولىدىكەن، بۇنىڭدا تالاش-تارتىش يوق. يەنى يۈزنىڭ ھەممە ئىنەكلىرىنى چاپلىشى كېرەك ئەمەسقۇ، ئەمدى يۈزنىڭ بىر قىسمى بۇ. واختلفوا في من سجد على أحدهما. ماقۇل. ئەمدى يا بۇرنىنى تەگكۈزۈپتۇ، يا پېشانىسىنى تەگكۈزۈپتۇ. ئىككىنى تەڭ تەگكۈزمەپتۇ. بۇنىڭ قانداق بولىدۇ؟ فقال مالك إن سجد على جبهته دون أنفه جاز، وإن سجد على أنفه دون جبهته لم يجز دەيدۇ. لېكىن پېشانىنى ئاساس قىپتۇ ئەمدى. ئەبۇ ھەنىفە بولاۋېرىدۇ. پېشانىسىگىلا سەجدە قىلسىمۇ بولىدۇ، بۇرنىنى تەگكۈزۈپلا سەجدە قىلسىمۇ بولاۋېرىدۇ. وقال الشافعي لا يجوز إلا أن يسجد عليهما جميعا. وسبب اختلافهم هل الواجب هو امتثال بعض ما ينطلق عليه الاسم أم كله. وذلك أن في حديث النبي صلى الله عليه وسلم الثابت عن ابن عباس رضي الله عنهما أمرت أن أسجد على سبعة أعضاء. يەنە بىر رىۋايەتتە سبعة أعظم دەپمۇ كەلگەن. يەتتە سۆڭەككە دەپ. يەنە بىر رىۋايەتتە سبعة أعراب دەپ كېلىدۇ. يەنى بۇ يەتتە ئەزا دېمەك. يەنى بۇنىڭ ئىچىدە پېشانە، بۇرۇن، ئىككى تىز، ئىككى پۇت، ئىككى قول بار. فذكر منها الوجه. شۇنىڭ ئىچىدە يۈزنى دېدى، دېدى. فمن رأى أن الواجب هو بعض ما ينطلق عليه الاسم. يۈز دېسەك، بۇ يۈزنىڭ ئىچىدىن شۇ بىر قىسمى بولسا شۇ ھېساب بولىدۇ دەپ قارىغانلار، قال إن سجد على الجبهة أو الأنف أجزأه دېدى. ومن رأى أن اسم السجود يتناول من سجد على الجبهة ولا يتناول من سجد على الأنف أجاز السجود على الجبهة دون الأنف. بۇ ئەمدى ئېنىق گەپ بۇ. وهذا كأنه تحديد للبعض الذي هو امتثاله. دېمەك، ئاشۇ بىر قىسمىنى تەگكۈزسەڭلام ئىمتىسال قىلغان بولىسەن دېگەن بولىدۇ. والواجب مما ينطلق عليه الاسم. وكان هذا على مذهب من يفرق بين أبعاض الشيء. بۇ تەبئىد مەنىسىنى بىلدۈرىدۇ دېگەن قاراشتىكىلەر بۇلار. فرأى أن بعضها يقوم في امتثاله مقام الوجوب وبعضها لا يقوم مقامه. شۇڭا پېشانە نېمە قىلساڭ ۋاجىپنىڭ ئورنىغا دەسسەيدۇ، لېكىن بۇرۇن ئۇنى دەسسىمەيدۇ دەپ تۇرۇۋالدى ئىمام مالىك. فإنه أصل في هذا الباب. وإلا جاز لقائل أن يقول إنه إن مس من أنفه الأرض مثقال خردلة تم سجوده. دېمەك، بۇ ئىمام مالىكنىڭ ئايرىشى ما جەبھە يۈز، پۈتۈن يۈزگە ۋەكىللىك قىلالايدۇ، لېكىن بۇرۇن ۋەكىللىك قىلالمايدۇ دېگەنتى. ئەگەر بۇنداق دېمىسەك، بۇرنىدىن شۇ بىر چىكىتچىلىك يا شۇنداق تېگىپ قالسا، يا كىچىكچىلىك دەپتۇ ما يەردە، خەردەلە. كىچىكتىن بىر چىكىتتەك بىر يەر تېگىپ قالسا، ھا، بۇ سەجدە بولدى دەپ تۇرۇۋېلىش كېلىپ چىقىدۇ دەيدۇ. مكن جبهتك دەپ. باشقىراق تەگكۈزگەن بولسا، راۋاج تەگكۈزگەن دەپ كېلىدۇ. وأما من رأى أن الواجب هو امتثال كل ما ينطلق على الاسم فالواجب عنده أن يسجد على الجبهة والأنف. ما سۆزنى قاتتىق تەكرارلىۋېتىپتۇ ھازىر مەكتەپتە. والشافعي يقول إن هذا الاحتمال الذي من قبل اللفظ قد أزاله فعله صلى الله عليه وسلم وبينه. دېمەك، رەسۇلۇللانىڭ ھەدىسىدە پېشانە، ئەنف ھەممىسىگە سەجدە قىلىپ بايان قىلىپ بولدىغۇ دەپ تۇرۇپ. فإنه كان يسجد على الأنف والجبهة لما جاء من أنه انصرف من صلاة من الصلوات وعلى جبهته وأنفه أثر الطين والماء. رەسۇلۇللا بىر چۈش كۆرۈپ، كېيىن يامغۇر يېغىپ كەتتى، ناماز ئوقۇغان. شۇ چاغدا پېشانىسىدە شۇ پاتقاق يەرگە سەجدە قىلغانلىقتىن پېشانىسىدە لاي بىلەن سۇنىڭ ئەسىرى چوقۇپ چىققان. فوجب أن يكون فعله مفسرا للحديث المجمل. دېمەك، رەسۇلۇللانىڭ ھەرىكىتى ئايەتتە ھېلىقى يۈزنى، بۇرنى يا پېشانە دەپ بايان قىلمىغان ھەدىسنى، مۇجمەل ھەدىسنى بايان قىلىپ بەرگەن بولۇشى كېرەك. قال أبو عمر بن عبد البر وقد ذكر جماعة من الحفاظ حديث ابن عباس رضي الله عنهما فذكروا فيه الأنف والجبهة. دېمەك، ئىبن ئابباسنىڭ رىۋايىتىدە أنف والجبهة دەپ بار ئىدى. قال القاضي أبو الوليد، مۇئەللىپنىڭ ئۆزى، وذكر بعضهم الجبهة فقط. بەزىلەر جەبھە دەپلا رىۋايەت قىلغانلار بار. وكلا الروايتين في كتاب مسلم. ئىككىلىسى بار دەيدۇ. وذلك حجة لمالك. دېمەك، بۇ رىۋايەت، جەبھە دېگەن رىۋايەت ئىمام مالىكنىڭ دەلىلى. ئەمدى يېڭى مەسىلىگە ئۆتۈپ كېتىپتۇ. واختلفوا أيضا هل من شرط السجود أن يكون يد الساجد بارزة؟ يالىڭاچ چىقىپ تۇرۇشى كېرەكمۇ قولى دەيدۇ. وموضوعة على الذي يوضع عليها الوجه. پېشانە ياكى بۇرنى، يەنى يۈزىدە سەجدە قىلغان يەرنى قويغان نەرسىگە ئاشۇ قول ئوچۇق ھالەتتە قويۇلۇشى كېرەكمۇ ياكى ئۇنداق ئەمەسمۇ؟ شەرتمۇ، شەرت ئەمەسمۇ؟ فقال مالك ذلك من شرط السجود أحسبه شرط تمامه. شۇنداق ئوچۇق قويۇش شەرت دەپ تۇرۇپتۇ. يەنى تولۇق مۇكەممەل بولۇش ئۈچۈن شەرت. وقالت جماعة ليس ذلك من شرط السجود. ياق، ئۇنىڭ شەرتى ئەمەس. دېمەك، قولۇڭنى مەسىلەن، پەلە كىيگەن ھالەتتە يەرگە قويساڭ بولامدۇ، بولمامدۇ؟ ياكى توننىڭ ياكى چاپاننىڭ يېڭى ئۇزۇنراق بولسا، يا سوغۇق يا نېمە بولسا، ئۇنى قويۇپ، ئاندىن شۇنىڭ ئۈستىگە قويساڭ بولامدۇ، بولمامدۇ؟ سەھىھ ھەدىستە بۇخارىيدىكى نامازدا بەك يەر قىزىق بولۇپ كەتكەنلىكتىن، كىيىمنىڭ بۇژا-بۇژىكىگە سەجدە قىلدۇق دەپ بارغۇ. ومن هذا الباب، من هذا الباب، يەنى سەجدە ئەزالىرىنىڭ بەزى نەرسىلەر ئاشۇنداق پېشانە تەگكەن يەرگە بىۋاسىتە تەگمەي قالسا دېمەكچى. قانداق بولىدۇ دېگەن باب دائىرىسىدە اختلافهم في السجود على طاقات العمامة. بېشىڭ سەللە يۆگىدى. سەللە يۆگەندىن كېيىن پېشانىسى مانا يۆگەپ تۇرىدىغان سەللىنىڭ يۆگىمىسى. يۆگەم دەيلى بۇنى. پېشانىنى يۆگەپ تۇرغاندا شۇنداق سەجدە قىلسا قانداق بولىدۇ؟ ئادەتتە دوپپا كىيسىمۇ شۇنداقغۇ. تۇماق، دوپپا، قۇلاقچا. وللناس فيه ثلاثة مذاهب، قول بالمنع. يەنى شاپىئىي مەزھەپتىكىلەر، ئەگەر ئازغىنە تەگسە مەيلى، پەقەت ھېچ يەر تەگمەي قالسا بولمايدۇ دەيدۇ. وقول بالجواز. بۇ ئۈچ ئىمامنىڭ قارىشى، شاپىئىدىن باشقا. وقول بالفرق بين أن يسجد على طاقات يسيرة من العمامة أو كثيره. دېمەك، مۇشۇ قول بالفرق دېگىنى مۇشۇ ئىمام شاپىئىنىڭ قارىشى. وقول بالفرق بين أن يمس من جبهته الأرض شيء أو لا يمس منها شيء. ئىككىسى ئىمام شاپىئىنىڭ ئايرىشى بۇ. ئىمام شاپىئىنىڭ گېپى. ھە، شۇ ئىمام شاپىئىنىڭ گېپى. لېكىن مانا مۇئەللىپ دەپتۇ، وهذا الاختلاف كله موجود في المذهب. دېمەك، ئىمام مالىكنىڭ مەزھىپىدىمۇ بار دەيدۇ. يەنى باشقا مەزھەپلەردىمۇ بار، يەنى شاپىئىنىڭكىدە بار، باشقىنىڭكىدىمۇ بار بولۇشى مۇمكىن. وفي البخاري كانوا يسجدون على القلانس والعمائم. بۇخارىيدا ئەمدى قالانىس دېگەن دوپپا ياكى ھېلىقى مەغرىبلىقنىڭكى توننىڭ ئۈستىگە مۇنداق چاپان بىلەن بىر تۇتاش كەيمە دوپپىسى بارغۇ، قالپاق. ئاشۇ بولۇشى مۇمكىن، دوپپا بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئاجمىسىگە سەجدە قىلىۋېرىدۇ. يەنى پېشانىسىگە تەگكەن يېرىگە، پېشانىسىنى يەرگە تەگكۈزمەي سەجدە قىلىۋېرىدۇ. سەللىگىمۇ شۇنداق دەيدۇ. بۇ بۇخارىيدا بار. وفي البخاري دەپ قويغىنىم شۇ يەردە مۇئەللىپنىڭكى بولىدۇ دېگەننى تەرجىھ قىلىپ قويغىنى بار. بۇخارىيدا مۇنداق كەلگەن دەپ قويغان ئىستىدلال. واحتج من لم ير إبراز اليدين في السجود. ئەمدى سەجدىدە بۇ قولنى يالىڭاچ ھالەتتە ئاشۇ نېمىنى قويمىسىمۇ بولىدۇ دەپ قارىغانلار ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇشۇ ھەدىسىنى دەلىل قىلدى. أمر النبي صلى الله عليه وسلم أن نسجد على سبعة أعضاء ولا نكفت ثوبا ولا شعرا. يەتتە ئەزاغا سەجدە قىلىشقا بۇيرۇدى رەسۇلۇللا. كىيىملەرنى، چاچلارنى مۇنداق يىغىشتۇرۇۋالماسلىققا. نەكفىت دېگەن يىغىشتۇرۇۋېلىش. مەسىلەن، ئۇزۇن چاپان كىيگەن، ئۇزۇن كىيىم كىيگەن چاغدا، پەلتو كىيگەن چاغدا، مەسىلەن، سەجدىگە بارىدىغان چاغدا مۇنداق يىغىپ، مۇنداق نېمە قىلىدىغان ئىش بارغۇ. شۇ پەتلام سەجدە قىلماي. مۇنداق يىغىشتىن توسقان دەيدۇ. بۇ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ ئەگەر ئۇنى كۆتەرمىسىلە، ھازىر ئەمدى تا شىم كىيىدىغان ئىش ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، سەجدە قىلالماي، ئولتۇرالماي قالىدۇ. ئەگەر ئولتۇرالايدىغان، سىز ئۇنى تاقاشمايدىغان بولسا، يىغىشتۇرسا بولمايدۇ. نەكفىتە دېگەن شۇ يىغىشتۇرۇۋېتىش. ھازىر ماۋۇ مۇنداق بۇردا كىيىپ، نېمە قىلغان ئەرەبلەر ئۇزۇن ئاجايىپ كىيىم كىيگەن سەجدە قىلىدىغان چاغدا مۇنداق، مۇنداق يىغىشتۇرۇپ سەجدە قىلىدۇ. مۇنداق يىغىشتۇرۇشتىن توسقان. نېمە ئۈچۈن توسقان؟ ھەدىستە كەلگەن ئىللىتىدە چاچمۇ، مەسىلەن، بىرسىنىڭ ئۇزۇن چېچى بولۇپ قالسا، ئۇزۇن چېچى بولۇپ قالسا، ئۇ چېچىنى مۇنداق يىغىشتۇرۇپ، نېمە قىلىپ، مۇنداق قىلساڭ بولمايدۇ دەيدۇ. يەنى چاچمۇ بۇ يەردە مۇنداق چۈشۈپ تۇرۇشى كېرەك. يەرگە چۈشۈپ تەگسە بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن يىغىشتۇرساڭ بولمايدۇ؟ چاچمۇ سەجدە قىلىدۇ. شۇڭا مۇشۇ ھەزرىتى ھەسەنمۇ قايسى بىرسى ناماز ئوقۇۋاتقان چاغدا ئۇزۇن چېچى باركەن. ئۇزۇن چېچىنى مۇنداق ئارقىغا پۇڭلاپ قويۇپ ئوقۇپتىكەن. ئوقۇسا، نېمىدىن بىرسى، خىزمەتچىدىن بىرسى كېلىپ، يەنى ھەزرىتى ئەلىنىڭ خىزمىتىنى قىلغان، مۇنداق رەسۇلۇللانىڭ باشقىنىڭ خىزمىتىنى قىلىپ نېمە قىلغانلار كېلىپ، نامازدا تۇرغان ۋاقتىدا ئوقۇۋاتقان چاغدا ئارقىدىن كېلىپ ئانىنى چۈشۈرۈۋېتىپتىكەن. كېيىن چۈشۈرۈۋەتكەندىن كېيىن ئۇندىن دەپ بېرىپتىكەن، مۇنداق چاچنى يىغىۋالماسلىققا، پۇملىۋالماسلىققا بۇيرۇلغان بىز. چۈنكى ئۇ چاچمۇ سەجدە قىلىدۇ. يەنى مۇنداق سەجدە بارغاندىن كېيىن قاچا ساڭگىلاپلا يەرگە تېگىدىغۇ بۇ. بۇ بىر خىل چاچمۇ سەجدە قىلغان، باشقا ئەزالارنى سەجدە قىلغان، كىيىم-كېچەكنىمۇ سەجدە قىلغان شەكىلدە بۇ. يەرگە تېگىپ، بۇ ئەمدى تولۇق ھالقا ئاللا تائالاغا تولۇق قۇللۇق ئىزھار قىلىشنىڭ ئالامىتى. كىيىم-كېچەك ھەممىسى ئۆزىنى يەرگە چاپلاپ تۇرۇشتىن ئىبارەت. دېمەك، بۇنىڭدا ئەمدى چاچ بىلەن كىيىمنى يىغىشتۇرۇۋالماسلىققا دېگەندىن، سەن قولۇڭنى ئەگەر كىيىمنىڭ ئاستىغا قويىمەن دېسەڭ، بۇ كىيىمنى يىغىشتۇرغانلىققا چىقسا. مۇنداق دەلىل قىلىپتۇ. وقياسا على الركبتين. ئەمدى رۇكبەتەينمۇ يۆگىلىپ تۇرىدىغۇ. بۇنى يالىڭاچ يەرگە قويمايمەن. ئۇنداق بولغاندىكىن قولنىمۇ يۆگەپ تۇرساڭ بولىدۇ دەيدۇ. وعلى الصلاة في الخفين. ھە، ئەمدى ئىككى ئۆتەك مەسە كىيىپ ئوقۇغان ۋاقتىڭدىمۇ پۇتۇڭ يالىڭاچ يەرگە تەگمەيدىغۇ. نېمە ئۈچۈن قول بىلەن پۇتنى ئايرىيسەن دەيدۇ. يمكن أن يحتج بهذا العموم في السجود على العمامة. سەجدىنىڭ ئۈستىگە سەللە قىلىشنىمۇ مۇشۇنىڭغا دەلىل كۆرسىتىشى مۇمكىن. مۇشۇنداق ئومۇملاشتۇرسا، ئۇ نېمە ئۈچۈن پېشانەڭنى يەرگە تەگكۈزۈشۈڭ كېرەك؟ تىزىڭنى، پۇتۇڭنى تەگكۈزۈشۈڭ شەرت ئەمەس، پېشانەڭنى نېمە ئۈچۈن تەگكۈزىسەن دەپ. بۇ مۇنداق بىر ئېھتىماللىق ئىكەن. هذا وبالله التوفيق. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.